Voilà. Alors, mardi, comme ce soir, on est avec Sidi Mohamed Ramselhani, un modèle d'ONI qui l'a enseigné. Bonjour. Mardi, les participants fidèles Mana. Bientôt, il y aura tous les participants d'aujourd'hui, certainement. Donc, je cède la parole à Sidi Mohamed pour présenter la formation. Déjà, l'enregistrement il est lancé, donc déjà, je vais vous présenter en tant que président de l'association Vision 2024 Initiative. Donc voilà, déjà, et puis l'un des coachs qui est volontaire dans l'initiative Summit of Educators. Voilà, on peut commencer. Ok, merci beaucoup, Sadiq Sahar, la présentation, l'initiative. Une petite parenthèse, l'initiative de Madame Hans, ça fait on a discuté, où vraiment, la conception elle est belle. Bien le mot, les soft skills ou les hard skills. Donc, on a 14, 15, Inch'Allah, on a un thème d'apprendre en jouant. كيفاش نجم نعلم ونتعلم ونستعمل الألعاب والتمارين وخاصة أنه تكون فما أنيماسيون في لي سيونس بتاعك أون طونك فورماتور أونسينيون كوتش إكسبير موديراتور حتى بارون وسيرتو بور لي أونسينيون. دونك هذه هي لا بتيت بريزونتاسيون. سي أون ديمار جوست تخوا كونسيني صغار بور لي بارتيسيبون الكل. Si on se fait à 2 heures, répartition chaque 45 minutes, le débat, il y a pas mal de questions, pour passer de la partie thème. Donc 40 minutes, par exemple, 10 minutes de discussion, de partage, de propositions, voilà, réponse à des questions, et je vais passer à la fin. Thomas, on reprend la deuxième partie, où il faut 10 minutes pour le partage ou la recommandation. Essayez, ou un article de présentation, de chercher sur Google les informations. Ça peut tout faire, hello les liens, hello les partages. Et surtout, howl, vous transférez l'information, howl, maloum, howl, la pratique, le moumer, ça, amalé, à tatbir. Donc, allez, la présentation. Donc, le fait que nous sommes 8 coachs, merci beaucoup pour cette intervention de l'année par Mme Hans. Au bas de Mme Kautoglu, c'est très bénéfique, une intervention allemaïa, académique, où finalement, c'est le partage, le savoir-faire. On a bien aimé la séance, Inch'Allah. Je vais te mettre à l'intervention par Simaj Dintira, Mme Soumaya, Sissemi, Sabri ou Mlle Inès. Comme un mélange hybride entre le hard et le soft skills. Donc, je vais mettre en valeur les experts internes. Entre parenthèses, d'être en bleu, cuir, surtout sur l'ALM, sur les radios, sur le. Que ce soit il a trace dans le revenir. Comme tout à l'heure, j'aime la trace à nous pour une douleur à des mois, il est l'assaise ou l'assaise de la faculté. Ou Inch'Allah, tu as un mal à part le que ce soit l'idée ou la. Ok. Havri. Oui, Marc, c'est Mohamed. Allez-y. Donc, je vais poser des questions. Madame a quelqu'un a des réponses. Haoul Mabam, 5 minutes ou l'année de l'introduction. On va voir un peu de temps. Je vais vous le thème de la Ta'allum en tariq Allah, ou Ta'allum en tariq Al-Mushirka. Qui fait que je vais vous le maharat et le kudurat et le في تدريب المربي ولا المعلم ولا الأستاذ ثم كيفاش يمررها خاصة للمتلقي اللي هو التلميذ بتاعه ولا أوكي دونك الطريقة هي لا بروفوكاسيون بوزيتيف وأنه تكون فما استفزاز عن طريق الصدمة الإيجابية
دونك قدام كون في البارتاج تلقاو سلايد الاولاني فيه الجامعه بتاع ستانفورد اللي هي ثاني جامعه في العالم من حيث الاهميه ونسب البحوث والدراسات وبراءات الاختراع في العالم. وتنشوفوا بعض الديتاي نتاعها. الكلفه نتاعها والا راس المال نتاعها والا الاموال المنصوصه للبحث العلمي في الجامعه هذه 17 مليار دولار. في الشيرة اليسار نلقاو الطائرة بدون طيار اللي هي لافيون شاسور يستعملوا فيها في الحروب واللي هي الطائرة المسيرة يستعملوا فيها خاصة في الليجير سواء في الموان اوريون ولا في بلدان أخرى في إفريقيا ولا في فرانستان ولا في أماكن أخرى. حبيت نسأل وماذا بيا فما دي ريبونس بغيت في ميس كولتشير شنو هو البوان كومان بين الجامعة بتاع ستانفورد والطائرة المفترسة وإلا لافيون شاسور؟ شنو هو لغة؟ إذا كان فما participation La question elle est un petit peu difficile quand même. Mais ça ne me traînait sur le mot avec l'idée. Donc, là, je me dis, ma dîme la choyer, parce que peut-être on aura une réponse. Ils sont un des réponses, les plans. Oui, là je vais mettre le micro, là je viens faire les questions. Voilà, يحبوا تعاود لهم اش معناها الطائرة المفترسة شنو هو الكاركترستيك نتاعها؟ اي و ايه فوالا عاود لهم سي بوكي. دونك في السلايد اللي قدامنا فما دو فوتو، الفوتو الأولانية على يمينكم تبدأ أنت هي الجامعة بتاع ستانفورد. على اليسار هي الطائرة بدون طيار ولا الطائرة المفترسة وإلا لافيون شاسور اللي هي طائرة مسيرة يستعملوها في الحروب. الزوز يتكلفوا 17 مليار دولار. شنو هو الرابور؟ شنو يجي لبالكم كي تشوف لي دو فوتو هذو؟ الانفستيسمون نتاع الحرب بالك قد الانفستيسمون باش واحد تقريه بعد باش عامل منشأة باش تقري فيها حاجة كيما هكا. اكزاكتومون 17 مليار دولار نجم نعمل علم بحوث جوائز نوبل دي بروفي دانفونسيون نجم نكون اقوى ديريجون في العالم متخرجين من جامعة ستانفورد في الايكونومي في البوليتيك في التكنولوجي كيما بنفس القيمة المالية وبنفس الانتونسيون الرغبه نجم نعمل بها الدمار قتل العباد اللي يضر الناس. دونك الاشكاليه ماهيش بالفلوس والا في القيمه الماليه تاع التعليم. الاشكاليه الكبرى شنو نحبوا نعملوا به التعليم هذا؟ شنو نحبوا نخرجوا منه؟ انا والجيل نحبوا نشوفوه عام 2050 وعام 2060. صحيح فما كومباريزون كان نحب نشوفوا قداش يصرفوا في البلدان المتقدمه على التعليم نجم تكون لا كومباريزون ظالمه شويه لكن نتعمقوا شويه في الجامعه نتاع ستانفورد تمتد على 32000 كيلومتر مربع فيها 14000 طالب. على فكره جامعه ستانفورد كل عام يقدموا لها طلبات دراسه والتحاق بالجامعه تقدر ب 240000 يقبلوا كان 14000 جدد كان 4000. دونك النيفو تاع السيليكسيون عالي جدا ما يكفيش انه عندك معدلات قويه والا شيء قويه والا كورسوس اكاديميك قوي يعملوا دي تيست سيكولوجيك سيكو تكنيك وخاصه يركزوا على شخصيه الطالب شنو عمل في الترافاي اسوسياتيف شنو المبادرات اللي عملهم في المجتمع المدني في المجتمع البيئي كيفاش عنده افكار فيها ابداع وفيها تطوير. الاموال اللي تدور في الجامعه هذه ابار راس المال الموجود هي 26.3 مليار دولار. وتشوف من بعد علاش لي شيفر هذوما جوست بور بروفوكي اي بور فوار شنو نجم نعملوا وين الحدود نتاعنا كيفاش نجم نقدموا. منهم 24 مليار دولار على فكره كي نقولوا مليار راه نقصدوا بليار نحن في تونس نقولوا مليون نقصدوا به 1000 دينار في امريكا كي نقولوا مليون نقصدوا به مليار كي نقولوا مليار نقصدوا به بليار
يقولوا مليار نقصد به تريليار، دونك ديما نسيت صفر ولا معدل تاع 24.8 مليار دولار هما ديدون. شنو معناها ديدون؟ معناها فما رجال اعمال، فما ناس تحب تعمل الخير، تستثمر الاموال نتاعها في التعليم وتعطي هبات او صدقات او مساهمات للجامعه هذه باش تنجم تمول البحوث والدراسات للابوراتوار نتاعها، تخلص لاحسن اساتذه وتقوم باحسن دراسات. دونك هنا الاهميه للعلم مهمه جدا. وهنا نتسالوا مع بعض قداش عندنا من اون دافير ولا من هولدينغ ولا قداش عندنا من شركه كبيره ولا من سيليبر يعطي فلوس كبيره لدعم التعليم والبحوث والدراسات. نجم نطور البروجرام يونيفرسيتير ولا سكولير تاعنا، باش نجم نطور البنيه التحتيه نتاع المدرسه ولا نتاع الجامعه ولا نتاع الليسي ولا نتاع السونتر دو فورماسيون. دونك لهنا من توا نبدا نشوف اللي فما ديفيرونس كبيره، لانفستيسمون المال قوام الاعمال، وانه الاستثمار في التعليم يلزمه فلوس ويلزمه زاد ستركتور. هذايا السياج نتاع ابل اللي قرروا باش يعملوه في افريقيا، الكلفه بتاعه ولا شيفر دافير نتاع ابل اللي هي شركه خدمات موبيل ولا ابليكاسيون ولا تليفون، مجموع الاموال اللي تدورهم ابل 229 مليار دولار، ما يعادل هنا تنجم تاخذوا دي نوت ولا تبحثوا على الانترنت، ما يعادل ميزانيه شمال افريقيا وسته بلدان افريقيا. دونك هنا شركه واحده القيمه نتاعها اكبر من سبعه او ثمانيه بلدان ويستثمروا. وعلى فكره الديزاين هذايا والا البلون هذايا اللي ربحوا هو مهندس من افريقيا قدم في الكونكور، هو اللي قبلوا له الكونكور نتاعو عمره 13 سنه. دونك هما يبنوا بالابداع وما عندهمش سيغريغاسيون واحد من غينيا ولا من تونس ولا من امريكا، الافضل والاحسن هو اللي يتعاملوا معاه. بيان سور يدعموا الابداع ويدعموا براءه الاختراع. من شيره اخرى بعد ما شفنا ابل 229 مليار دولار، ميزانيه البنتاغون اللي هي وزاره الدفاع الامريكيه 740 مليار دولار. دونك بنفس الفلوس نجم نعمل حرب، نجم نعمل تسلط، نجم نعمل ديكتاتوريه، ونجم نعمل سيطره. بنفس الفلوس نجم نعمل علم، ابداع، انوفاسيون، كرياتيفيتي، خلق، ابتكار. ميزانيه الكليماتيزاسيون فقط تاع البنتاغون 22 مليار دولار، اكبر من ميزانيه تونس. يستعملوا كليماتيزاسيون اكثر من ميزانيه تونس. نحن الميزانية نتاعنا في حدود 49 مليار تونسة، نقسموهم على 2.6 بالدولار، دونك الميزانية نتاع الكليماتيزاسيون نتاع البنتاغون أكبر من شيء. حبينا نقولوا أنه أكبر شركات غيرت العالم وعملت النقلة نتاع الثورة المعلوماتية الثالثة بعد الثورة الصناعية، اليوم نعيشوا في الثورة المعلوماتية، ثورة الإنترنت، ثورة الإنترنت الأشياء، والثورة بتاع التعليم عن بعد، والتعليم الذكي، واللي درون، واللي روبو اونسيبيون اي بروفيسور. دونك الثورة هذيا هما شركات خدمات وشركات ابداع فكري. تلقاو تشوفوا السلايد لودا وتشوفوا لي شيف وتشوفوا قداش نجم بالفلوس هذيا نغير العالم ونسيطر ونوصل الثقافة بتاعي ونغزو العالم بالاقتصاد. دونك في تونس عندنا التركيز على الاقتصاد، انه يلزم نعمل مصنع ويلزم نعمل شركه ويلزم نعمل مشروع فلاحي وسونتر دو فورماسيون. الوغ في بلدان اخرى راه على العلم وعلى التكنولوجي وعلى لونسينيومون، لانفستيسمون في ليتيديون يجيب استثمارات ويجيب ارباح اكبر بالاف المرات من استثمارات في الصناعه ولا في التجاره. مش معناها ما نستثمروش في الصناعه ولا في التجاره ولا في السياحه ولا في الخدمات، لكن التركيز على الكرياتيفيتي على الابداع على العالم الرقمي فيه مردوديه كبيره، فيه طاقه تشغيليه كبيره، وخاصه انه يعطي فرصه للطاقات المبدعه. وهنا نحل بارونتيز صغير، مازلنا في تونس ما عندناش بايمون الكترونيك الباي باي، مازال ما عندناش منصات دي بلاتفورم دو فورماسيون ولا دونسينيومون بروفيسيونيل، مازال ما عندناش التعليم عن بعد بالمعنى الحقيقي للكلمه.
Le terrain il est vide, juste comme par le قوانين ou par la structure administrative qui m'a appelé. Donc, le pôle CAEM, je n'ai pas l'air de m'occuper de l'objectif de la formation, qui est à t'allum à t'arrive à l'art, ou à t'allum à l'art, ou à t'allum à l'art. أهداف التنمية المستدامة اللي تحكي عليها في الأمم المتحدة باش نحيو الفقر والجوع وقلة المياه والحروب ماكسيموم نصرفوا 10 في 10 سنين 70 مليار دولار. دونك كان تعملوا رابيل للدو سلايد اللي فاتوا يمكن أبل وإلا البنك الدولي ينجموا يحلوا المشاكل بتاع الفقر وبتاع الجوع وبتاع قطاع التعليم وبتاع الطاقة وبتاع السلام في العالم في الفلوس، لكن هما خيروا أنهم يتوجهوا لاستثمارات أخرى. دونك نرجع أقول إشكالية ماهيش في الفلوس. أهداف التنمية المستدامة اللي هو 17 هدف كبير، 169 هدف صغير، ونحن في فيزيون مركزين على الهدف الرابع وعلى الهدف رقم 17 وعلى الهدف رقم 8 اللي هما نجموا يدعموا الشعوب وهو عمل مدني. نجم فما استثمارات مش كان بالفلوس، اليوم لا فورماسيون هذايا، انتوما المجموعة الطيبة اللي حاضرة معانا إن شاء الله الباقي يكملوا يضحكوا. استثماركم الساعتين هذايا أكيد باش يغير طريقتكم في التعامل، باش يعطيكم دي بيرسبكتيف جدد، دي زونجل جدد، تخمم بهم كيفاش تطور الأداء نتاعك كمعلم، كمربي، كولي، كفورماتور، لكن مع هذا كيفاش تستثمر طاقاتك وتدخل اكثر فلوس وتكون عندك فيزيبيليتي ناسيونال ريجيونال اي انترناسيونال. ونعرف شنو في اخر المداخله معناها قبل الديبيوت من الختام، اعطيوني الفيدباك نتاعكم وقول لي شنو تنجموا تستثمروا وهات نكملوا نقدموا. نرجع بكم لبغداد في القرن 790 ميلادي تقريبا مدة التالي، كانت بغداد كما نقولوا أمريكا اليوم ولا بريطانيا ولا إنجلترا ولا كندا في العلم والعلوم. وكان حلت الصورة بتاع بغداد تقريبا تشبه للصورة بتاع أبل، بتاع ستركتور بتاع أبل. دونك بيت الحكمة موجودة في الوسط اللي هي أكبر مكتبة في العالم، كانوا الكلين والفرنسيس والسبانيول يحرقوا البغداد، جو دي بيان يحرقوا، هجرة غير شرعية، باش يجيو يقراو باللغه العربيه اللي هي كانت اللغه رقم واحد في العالم، يقراو الفلك، يقراو الطب، يقراو الهندسه، يقراو الفلاحه، يقراو التجاره، يقراو الاقتصاد، ويقراو علوم شرعيه. بيان سور كان بيت الحكمه هي مقر العلم، وتخرجت منها بيت الحكمه عام 790 بنيه امراه تونسيه، امراه بغداديه اسمها مريم الاسترلابي، اللي هي صنعت الاسترلاب. والاسترليب نجم نقولوا نجم نفركسوا في جوجل تقريبا يشبه للجي بي اس اللي هو مسيطر على العالم اليوم. من غير جي بي اس، من غير نظام تحديد المواقع، لا نجم طيران يخطي، لا نجم ترانزاكسيون تاع فلوس تخطي، لا نجم بطويات في العالم تمشي، لا نجم نسافر، لا نجم نعملوا بورصه، لا نجم نعملوا ترانزاكسيون فينونسيير والا ايكونوميك. الاختيار هذا تقريبا بنسبة 90% مازال هو بيده موجود، لكن تطور ولا نيويورك. علاش؟ خاطر في العهد هذاك كان ثم دعم للعلوم ودعم للمواهب، حتى كانت بنية أو مرأة أو صغيرة أو كبيرة أو فقير أو غني المفيد يعملوا ريكروتمون بور لي ليدر ويخلصوا عليهم فلوس ويصرفوا عليهم ويستثمروا بهم باش يخرجوا ابداعات واختراعات. الفكره بتاع بغداد هي اليوم موجوده في سيليكون فالي اللي موجود في امريكا، واللي فيه 6000 شركه، واللي قيمه الاموال اللي تدور في الشركات هذه 277 مليار دولار، مش مليون دولار، مليار دولار، ما يعادل 6 مرات ميزانيه بلاد كيما تشيلي والارجنتين. دونك شركه اغنى من بلاد. باش يستثمروا في المعلومات، في التكنولوجي، في الفورماسيون، في الانجينيوري دو لا فورماسيون، في توسكي ذكاء اصطناعي، في توسكي فلك، في توسكي حاجات جديده تفيد المجتمع نتاعهم وتنتقل الى 2030 و2050 و2060. سون سيتي لي زيكزومبل نتاع يوتيوب نتاع فيسبوك ونتاع ايلون ماسك ونتاع المؤسسات الكبيره اللي هي مسيطره على العالم ويقراوها.
الفكرة اللي حابين نواصلوها في البرزنتاسيون الأولانية اللي هي بروفوكونت شوكونت فيها الصدمة الإيجابية وطريقة مختلفة في تقديم التدريبات أو لي سيونس دو كوتشينغ، أنه نجم تكون قوي بالعلم وبالمعلومات لكن الأقوى أنك تكون قوي بالمهارات هما لي سكيلز. من أهم مهارات المدرس أو المعلم أو المربي أو لونسينيون هو كيفاش يوصل المعلومة وخاصة كيفاش يكتشف المواهب ويدعم. أكيد وأنا نتكلم في الانترودكسيون هذه برشا من الحاضرين معنا في مجال التعليم يقول المشكلة مش مشكلتي، نجم تكون المشكلة تاع النظام التعليمي، نجم تكون المشكلة زادة تاع لو سيستيم ايدوكاتيف تاع الانفراستركتور اللي موجودة، الفلوس الشوية اللي محطوطة للبحث العلمي، أنا نخدم فتي وعلى قد الفلوس نعطيهم معاك على الاخر. لكن اذا كان انا نحب المهنه هذه ونحب الصغيرات هذوك نعطيهم حاجه بلوس 10% مش هما يمنعوا ويتطوروا ونهار اخر يقولوا لي يرحم والديك ويكونوا هما علاقات كبيره نجموا نهار اخر يكبروا ويكونوا في مناصب عليا اقتصاديه ولا سياسيه ولا اجتماعيه ولا ديسيليبر. اكيد مش يفكروني ونعرف اللي اغلبيه المربين يفرح كي يشوف التلميذ نتاعو خير منه. دونك اليوم القوه ما عادش للمدرسة، ما عادش للسياسة، ما عادش للتجارة. يوم القوة الناعمة power skills ولا soft power اللي هي للمعرفة، للمهارات، للتدريب، للثقافة التكنولوجية وخاصة للإعلام الرقمي. هذه الكل يصب ديريكتومون في مجال التعليم وفي مجال نقل المعرفة. القوة الناعمة تختلف بشكل كبير على القوة العريضة، واليوم نشوفوا بلدان صغيرة في الحجم نتاعها لكن عندها قوة اقتصادية خيالية كما سنغافورة كما تركيا كما سويسرا اللي هي عندها المرتبة الأولى في براءات الاختراع في العالم، كل نهار يسجلوا زوج براءات الاختراع في العالم مش خاطر عندهم برشا فلوس، خاطرهم يعملوا ريكروتمون لأقوى ناس في العالم من الطلبة كيف كيف الجامعة بتاع معهد التكنولوجيا بتاع ماساتشوستس وإلا معهد التكنولوجيا بتاع بون في ألمانيا من أقوى المراكز، يبيع الأفكار الجديدة ويستنبط الاختراعات الجديدة ويبيعها لأكبر شركات. دونك اليوم التعليم يدخل فلوس بوتيتر في بعض البلدان أكبر من الصناعة. لحد لهنا فماش غمار فماش بروبوزيسيون، شنو رايكم في الانترفونسيون هذه الاولانيه المقدمه؟ فما شويه انتراكسيون، نقرا لك لي كومنتير. اي بون سي عبد الرزاق يدي كونسيرنون الاهداف المستدامه الهدف الرابع هو اهم الاهداف. ابو منيب بغداد سي نيويورك ديار. Et c'est Monique toujours. L'étudiant doit avoir un cursus spécial adapté à ses centres d'intérêt. Exactement. Voilà. Ok. Donc, on va entrer dans le respect. C'est vrai. Aqwa insan ou aqwa mokhtara fi le kawl, هو اللي عمل ترانسفير وقت اللي كان انسان بدائي. هو نجم يصمد في الظروف الاقتصادية في الظروف المناخية هذيك. ما فماش علم، فما عايش مع الوحوش، عايش في بيئة صعيبة ياسر معناها مناخية، ونجم يصبر ويستنبط حلول. من بين الحاجات اللي استنبطهم أو خلقهم أو صنعهم هو النار. وبالنار هذيك انتقل الإنسان عنده برشا أمراض، ياكل في لحوم نية ما ينجمش يعيش أكثر من 23 24 25 سنة، ولا ينجم يعيش حتى أكثر من 38 سنة. والترانسفير تاع لافورماسيون تاع صناعة النار، صناعة الأدوات الحربية، كيفاش يلبس، كيفاش يتغطى من أهم المعارف، شنو ياكل، كيفاش يداوي من أهم المعارف اللي نجم التعاون الإنساني. دونك نقل المعرفة هذا هنا من الفكرة هذه نحبوا ندخلوا في صلب الموضوع. ويمكن باش نقول بعض الأفكار لوبجيكتيف مش انك تصدقهم او تتبناهم او تاخذهم اصلا، تحاول تعمل جيمناستيك مونتال وتختار شنو هو البتيك. لكن اذا كان اقتنعت 10% من اللي باش نقوله اليوم في اسابيع ونص اللي نزلوه، حاول تطبق تبحث ونحاول نحن باش نعطيوك لي سورس دافورماسيون والا لا.
بالعلم سون زونتري في لي ديتاي وبعد نعطيكم لي ريفيرونس نعطيكم لي ليان نعطيكم لي سيبور سيونتيفيك اللي اقتبست منهم التقديم هذا انه من غير اهتمام من غير انتيري ما نجمش نتعلم حاجه جديده. دونك لازم نكون مهتم بالماده ومهتم بمقدم الماده اللي هو البروف ولا الانسيون ومهتم بمستقبل الشهاده اللي باش ناخذها ويلزم يكون عندي الوقت الخاص. احنا كان ناخذ ليكزومبل التونيزيان تقريبا كلاسمون تاعنا في ايام الدراسه هو تقريبا في ترتيب 75 في العالم. في كوريا يقراوا تقريبا اكثر من 277 يوم. نحن معدل ايام الدراسه اقل منهم تقريبا بالنصف كان نحيو العطل ونحيو ليزيكزامان ونحيو الادرابيز ونحيو توسكي حاجات اللي تي بو بيرتوربي القرايه. دونك لهنا الوقت مهم جدا. لكن بالمقارنه نظام التعليم الفنلندي يقرا اقل من تونس في الوقت. لكن ترتيبهم في التعليم رقم ثلاثه في العالم. على خاطر وفروا البيئه واستعملوا طرق واساليب دي ميثود دي تكنولوجي دي تكنيك دي بروسيسوس جدد يخليوا الطالب والتلميذ والمتكون مهتم بالماده ومشارك في الماده ويولي لازم يخصص له 10 سوايع الموديول معينه في ظرف ساعتين يوصل له اكثر معلومات ويدعوه هو باش يكمل في البحث بتاعه في الدبلوم. دونك الاهتمام في الوقت يعطي تعليم جيد. بيان سور للمهتمين هذا كتاب من افضل الكتب اللي حط عليهم ولقيتهم في كيفاش نتعلم كيفاش نوصل المعلومات بطرق علميه بيداغوجيه بالانجينيوري دو لونسينيومون ويركز في خلاصه وتنجم تاخذوا تفركسوا عليه مالوروزمون ولا اوروزمون فما ترجمه بالفرنسي الاصل نتاعها بالانجليزي الكتاب هذا السعر نتاعو غالي شويه تقريبا 222 دولار لكن صدقني اذا كان يتشاركوا مجموعه من الاساتذه او المعلمين او المربين نجموا نشريوه هذيك الكارت تكنولوجيك ولا غيره في دي دوني في دي بروسيسوس في دي زيكزيرسيس في بلاتفورم دو بلانيفيكاسيون دو ليتود ولونسينيومون والتعليم. خلاصة نتاعو شنو تقول؟ أنه التعليم بالمتعة مع حب المادة وحب من يدرس المادة زيدون الشغف بالمستقبل والانغماس مع اللعب يصنع عبقري. قدامكم الفورمول دونك المتعة حب الشغف لي جو لابليكاسيون ان واحد يتخمر في التعليم وفي الدراسه وينسى الوقت وينسى الجوع وينسى كل حاجه تنجم تحصلوا على الكونسنتراسيون نجموا نوصلوا لدي بيرسون اللي هما عندهم شغف كبير ويبدعوا بطريقه كبيره. بيان سور لي ديتاي تنجموا تلقاوهم في الكتاب هذا وكانت الكاتب يقول انه قضى اكثر من 32 سنه في الميدان هو وعشره من علماء البيداغوجيا وتشاركوا المعلومات في اكثر من 88 بلاد وحاولوا يتبعوا اكثر من 120 نظام تعليمي ولقاو انه لي كومبوزون تاع المتعه تاع اللامور تاع لي جو تاع الانغماس تاع الشغف هما اللي يصنعوا الفرق ويصنعوا ناس عندهم ابداع كرياتيفيتي ومتفوقين. لهنا كلمه متفوقين في الكتاب هذا ولا في الفكره اللي نحب نوصلها في الانترفونسيون هذا ماهوش تفوق تاع جبت 17 معدل و18 وانا استاذ فوق الرتبه وانا استاذ مبرز. لا، التفوق هو صناعه جيل وابتكار بروفي دافونسيون ترانسفير دافورماسيون اي شونجمون بروفون تاع جيل. بيان سور نرجع للكلمه الاساسيه أن اللي صرفوا على الكتاب هذا اللي هو أربع شركات هم اللي مولوا البحث هذا اللي دام مدة طويلة بمشاركة تاع علماء في البيداغوجيا التربية واللي وفروا لهم الأموال باش هما نجموا يقوموا بالأبحاث بلي سونداج بلي ستاتيستيك وبلي كومباريزون سونتيفيك وبلي فورمي.
نحب نركز في النقطة هذه على المتعة. نحب نرجع بيكم وقت اللي كنا صغار، العمر بتاعنا بين 3 حتى 6 سنين، كان أحسن حاجة في الدنيا هي اللعب والتمتع بالألعاب والمشاركة مع الأصدقاء بتاعنا، وأني نلعب مع الولي بتاعي، نصور، نغني، نشطح، نستعمل بدني، نستعمل مخي، نشارك الأصدقاء بتاعي في اللعب، نعاون أمي في الدار، نخرج مع بابا نغسل الكهرباء، كلها في مخي أنا لعب. ثم كانت أحسن حاجة أني نخرج للطبيعة، وأفضل من هذا أني نخرج مع بابا وأمي نمشي الحوش ونتفرهد نكتشف الطبيعة ونلعب مع الحيوانات ونخالط عباد ما نعرفهمش من غير حتى بلوكاج ومستمتع. لا نفكر في نوم، لا نفكر في اللبسة بتاعت المسخ، لا نفكر في الوقت، لا نفكر في الماكل، لا نفكر شنو باش يقولوا عليه العباد يضحكوا عليه، خاطر انا متمكن. خذوا العلماء في البيداغوجيا فكره المتعه، وقالوا اذا كان دخلوها بطريقه علميه مدروسه في التعليم يولي التعليم ممتع، ماهوش تعليم مقلق. ولهنا نقول وتذكروا معايا اللي ساعات يبداو فما ديبوف عادي جدا هو يقري وتلاميذ ماهمش مركزين معاه اللي جاب تليفونه، والا اللي ما يحضرش، والا اللي يستنى في النقوش وقت يضرب سواء في المكتب ولا في الليسي والا في الجامعه. 90% من عدم الرغبه هذه ماهيش في المعلم، هذه على دراسه قام بها الدكتور والناس الله يرحمه اللي هو عالم اجتماع، والدكتور الزويدي في جامعه 9 ابريل في تونس، قالوا لي 90% من ملل وكره التلميذ والطالب للمنهج التونسي في النظام التعليمي في محتوى التعليم مش في الاستاذ. تبقى 10% فما كيلكو بوف ديزونسيون ربي يهديهم اللي هو معناها ماهوش عاطي اهميه للحكايه، لكن 90% اذا كان توفر له فورماسيون وكان تعطيه السالير اللي يستحق وكان تحطه في البلاصه اللي يستحقها والقدر اللي يستحقه، تعمل له اكومبانيومون بيداغوجيك وتعطيه ليزوتي تكنولوجي تكنيك وتخليه يشارك في دي سيمينار في دي فورماسيون في دي كولوك ناسيونال انترناسيونال، اكيد باش يبدع على خاطر هو باش ينقل المعلومات والمهارات هذه للتلاميذ نتاعو، وخاصه باش يطور كفاءاته وينجم يزيد مدخوله ابار الخدمه نتاعو. وهنا تنجيو النقطه هذه سطر على الكلام. دونك لهنا التعليم بالمتعه ممتاز. في السلايد هذا ماذا بيا كان تحلو اون باراليل مع الكونيكسيون تيم معنا، حل جوجل بحذاك وحاول تفركس على كيديزينيا. كيديزينيا هي المعنى الاساسي للتعليم عبر اللعب اللي هو لو بليزير دابروند اون سابيوز. شو معناها كيديزينيا؟ كيديزينيا هي فكره يابانيه تبقى على الأطفال من 6 إلى 14 سنة، يجيو مستثمرين خلاص بالتنسيق مع وزارة التربية بتاعهم، مع رجال الأعمال، مع لي بسيكولوج، مع لي زونسينيون، وعملوا كونسيبسيون تاع مدينة كاملة فيها جميع أنواع المهن. ركزوا معايا مليح، وإذا كان حاجة مش واضحة، à votre disposition. معناها عملوا فيها المهنة نتاع البلومبي، والمهنة نتاع معلق الأخبار، والمهنة نتاع الطبيب، والمهنة نتاع المعلم، والمهنة نتاع الطيار بيلوت، والمهنة نتاع العالم، والمهنة نتاع الدونتيست، المهن اللي تخيلوها في بالكم. بيان سور بشكل مصغر، ثم يجيو الأولياء يجيبوا أولادهم مدة 3 أسابيع، معناها كل ويكاند يجيب ولده السبت ويخليه بكل حرية وحده يدخل يكتشف ويشوف أنهي المهنة أو اللعبة اللي تواتيه أكثر. مثلا أنا جبت ولدي نهار السبت خليته 3 سوايع في كيتيزينيا، مشى ديريكتومون المرة الأولى والسبت الثاني والسبت الثالث للمهنة نتاع الأخبار نتاع الإعلام. من وقتها يكتشفوا ميولات الطفل، يوجهوه من سن 10 سنوات إلى مواد إعلامية نسبة 30%. إذا كان ولدي اختار الطب وتشوفوا لي فوتو وحلوا لي فيديو وتشوفوا قداش حاجات معناها تري زاتيرونت.
إذا كان ولدي اختار الميديسين ولا الطب ولا طبيب أسنان وإلا محامي وإلا طباخ، من وقتها نوجهه بنسبة 30% في التعليم بتاعه إلى المجال. دونك العبد هو مفتاح اكتشاف المواهب. كانت روما قبل عن قصر الجامعة فيدونس كانوا يقوموا بألعاب سنوية في روما في كارتاج باش يفرهدوا على اللي بيب نتاعهم، لكن من جهة أخرى يبينوا قوة روما، قوة كارتاج، عطيو دي ميساج ايكونوميك بوليتيك، الفخر بتاعهم، الاعتزاز، ويطوروا دي كومبيتونس كبار في الحروب وفي الأسلحة. دونك اللعب من قبل استثمروا فيه استثمارات اقتصادية ومالية واجتماعية. كيف كيف أكبر منظمة في العالم هي منظمة الفيفا اللي هي تنظم كأس العالم. ميزانية متاعها ما يعادل ثلاث أرباع ميزانية إفريقيا ببلدانها في 56 ولا 53، والعالم الكل يتفرج، واللي سبونسور والإيكونومي والصناعيين والتكنولوجيين كلهم يبدعوا، وأكثر ناس تخلص في العالم هما لي سبورتيف، وأكثر سبور في العالم يدخل فلوس هو الفوتبول أمريكا. معناها باش نعطيكم رقم، ثم ان جوور تاع فوتبول امريكا بيان سور هما في امريكا يقرا في الجامعه ويكون الاعداد نتاعو ممتازه، وهم ميم طون يعمل سبور وليزيديت يعطيهم منحه للدراسه. اكبر ترانسفير في العالم في الكون صار في جمعيه في امريكا تاع اف ان ال اللي هي تعمل فوتبول امريكا، تقريبا ربع ميزانيه تونس. نحكيو انه اللعب بمفهوم الاستثمار، بمفهوم الابداع، بمفهوم التطوير، كيسو سوا اللعب فوت ولا اللعب جيمنج ولا لي جو كونستركتيف ولا لي جو تاع الهندسه ولا لي جو تاع التفكير ولا تاع الديزاين، راهم يخرجوا مبدعين. ولهنا اكيد في التلامذه نتاعكم ولا في الابناء نتاعكم فما شكون عنده ولاده ولا تلامذته ولا الطلبه نتاعو مغرومين بالجيمنج، ويمكن في المجتمع نتاعنا نقولوا انه ماهوش سيريو، يضيع في وقته، ماهوش مركز. أثبت الدراسة أن التركيز على اللعب بالفيديو بضوابط محددة في وقت محدد موجهة من عند الأساتذة مختصين ينجموا يطوروا التركيز والإبداع وخاصة اللغات. وذلك علاش سوقوا في لي بيلوت دو شاس تاع الطائرات الحربيه اول سيميلاسيون يعملوها عن ليجو، اللي يسوقوا فورمولا ويخلصوا برشا فلوس اول سيميلاسيون يعملوها على ليجو فيديو، اللي يسوق في المسبار اللي هبط على مارس وكانت فما مساهمه من عند محمد عبيد العالم التونسي، اللي يسوق في المسبار ا ديستونس باش المعلومه توصل بعد 7 دقائق، هي انجينيور اختصاصها جيمنج، وعطاوها المسؤوليه والشرف سوق المركبه هذيك اللي السوق نتاعها 15 مليار دولار، 45 مليار تونسي عطاوها ما يعمرها 23 سنه تحرك فيها مانيت باش تكتشف كوكب الارض. دونك لو جيمنج اورينتي حاجه باهيه، لو جيمنج نتاع نضيع وقتي 7 و8 و9 سوايع من غير فيناليتي من غير هدف اكيد ماهوش حاجه باهيه، لكن لوريونتاسيون تنجم تكون بوزيتيف كيفاش نوجه ونستثمر جو كاناليز التركيز تاع الاولاد. علاش؟ على خاطر فما ان جو عمره 16 سنه في 6 ans هو اللي صنع عمل كونسيبسيون تاع اللعبه اسمها ستار كرافت 1، تنجم تفكروا عليها مانتونون تو سويت على جوجل، وباع اللعبة هذه وهو مراهق باعها ب 8 مليون دولار بين 2004 و2014. 7 مليون طفل وشاب وانسان في العالم لعبوا اللعبة هذه، شوف قداش بالجي سي تي، شوف قداش فلوس، شوف قداش كونيكسيون. وبيان سور بعد صناع ستار كرافت 2، بعد عمل مؤسسة تكنولوجية، وبعد عمل في سن 21 سنة هولدينغ تاع كونسيبسيون وإلابوراسيون وكرياسيون دي جو فيديو و دي بلاتفورم دونسينيومون.
وهو من أحد المساهمين في شركة زوم اللي تقريبا التوانسة الكل اكتشفوها في الكونفينمون. سي ان جوور غيمي، لكن ماهوش يلعب للعب، يلعب باش يكتشف طرق جديدة تكنولوجية باش يطور خوارزميات وباش يبيع ويردها مؤسس. وهذه هي الفكرة اللي نحبوا نوصلوها للأساتذة، أنه يستثمر أي طاقة، لعب، سبور، فوت، ديزاين، كوميونيكاسيون. عندي واحد في القسم يهرج ويعمل في تفدليك، ينجم يكون ان كوميديان. وهنا نحل بارونتيز، انا زميله ولا كوليغ دو كلاس، زميلتي في الدراسه وقت اللي كنت نقرا في الليسي كانت واجهه الجندوبي، كانت من اعز اصدقائي ونقعدوا مع بعضنا فرد التو، كانت مهرجه ومستفزه وديما تفدلك وديما معناها تضحك وتفدليك. كانوا فما اساتذه يتقلقوا منها، وكان عندنا أستاذة فيزياء جات للواجهة قالت لها واجهة أنت فيتور ستار تاع تمثيل. تصدمنا نحن الكل في القصة، وهي المورال نتاعها طلع وراحت على الآخر ونحاتك البرتورباسيون والبروفوكاسيون والاستفزاز للأساتذة. أما على شرط، قالت لها هي واجهة، ما تنجمش تولي فيتور ستار وتقرا مسرح وتقرا في الجامعة بتاع المسرح وتولي مختصة أكاديمية وعندك اللغات وتنجم تعمل ديسين وتعمل ستاند اب وتعمل مسرحيات، إلا ما تتمكن من اللغة الفرنسية والإنجليزية، ولا ما تكون عندك ثقافة عامة، كمل بنيتي خذ الباك ومن بعد تخصص في الجامعة بتاع المسرح بتاع الثقافة، ومن بعد زيد تطور كفاءات كان لازم في لونجلتير وإلا في أمريكا وتتولي باغمي ليستا. إيما وجهة جنبي من نهارها حولت ولات انسان قرار وملتزم، وما نحبش تفدليك والا اللعب والا الفيل انتيريسون، لكن ولا موجه على خاطر لقات دعم ولقات كوت بوس ولقات اون دام سيليبر اللي هي الاستاذه تاع الفيزياء وجهتها وبكل ما قلبت الاحياء كلمه نجم نقلب حياه الانسان. بيان سور ناخذوا الحاجه في اطار اليوم الثلاثة بتاعنا هيجي اليوم سيستم ايديوكاتيف معناها فيه حتى واحد ولا يخاف على روحه من لي زونسيون ولا لي بروف، اليوم اعطيني نقري الدرس نتاعي ونخرج على روحي. معاها كلمة نجم تغير شخص انسان. تجربة أخرى نعطيكم مثال آخر، كان فما جوار دو هوندبال من منطقة الزهرة وشارك في الكوب دو موند اللي صارت 2005 في تونس، كان يقرا معانا في الليسي. من كلمه من الاستاذ قال له كان تركيزك على السبور برك راك ما تنجمش توصل، حاول مع السبور تقرا وتقرا على الاناتومي، تحاول تطور كفاءاتك وتمشي للفاكولتي ولا الانستيتيو بتاع السبور، وتحاول انك تستثمر وتدخل في جمعيه كبيره، وبعد تمشي ليكيب ناسيونال، وبعد تنجم راك تخرج لبرا بيان سور، ومن بعد عمل كونترا في جمعيه في نيس في فرنسا، ولا فورماتور في لانستيتيو فرونسي دي سبور اللي هو موجود في بوردو. دونك هنا من كلمه وتجارب شخصيه انا عشتها، واكيد انتم عشتوا تجارب اخرى. الفكره اللي حابين نوصلوها انه اليوم اذا كان مازلنا نغزروا للجيمينج والا للتفتليك والا للسبور والا للهيجه والا للديكونسونتراسيون عندنا حاجه خايبه، نحاولوا نراجعوا روحنا كما انا رجعت روحي عندي 6 أو 7 سنين، انه هذه طاقه فما انرجي عند الجون عند ليلاد عند لونفون هذاك عند لادوليسون هذاك، وراها موهبه وراها طاقه وراها متعه وراها شغف وراها حب. القوه اني انا كمربي او كأستاذ أو كولي كيفاش نستثمر وقبلها نفيق وكيفاش نوجه وكيفاش نحطه على يد المختصين. اليوم في جامعة هارفارد الجامعة الأولى في العالم، أنه ألعاب الفيديو الجيمينج ولات ديسيبلين، كما تقرأ ميتين كما تقرأ هانسة تقرأ جيمينج. الجيمينج اليوم نستعملوه في لي درون، نستعملوه في لي زافيون، نستعملوه في لي كرون دونجان، استعملوه في الفضاء، استعملوه في الطب مع الاختراع الكبير الامريكي الياباني انه صنعوا ان روبو سيمي انتليجون، يعني فما الانتليجونس ارتيفيسيال انه يقوم بعمليات على القلب
على أعضاء الجسم بصفة دقيقة جدا، ويلزم تكون أنت مع معرفتك واختصاصك في الطب وفي اختصاص في القلب المفتوح، لازم عندك شهادة من جامعة هارفارد أو من جامعة أخرى في الجيمينج، التعامل والمانيبيوليشن. اللعب هو أكبر معلم، وذلك علاش الكائنات الكل سواء الإنسان أو الحيوان يوصل الأولياء نتاعو للأبناء باللعب. وهنا أرجعوا تفكروا روايحكم كي كان عمركم عام وعامين وثلاثة حتى 5 سنين، قديش من مرة باش تعلمت تحبو ضربت وجهك وضربت ركبتك وتعثرت ووجعتك مالغري سا شديت صحيح وتعلمت تحبو، ومن بعدها قديش من مرة تاخذ وتحط وضحكوا عليك ووجعتك وجرحت وكملت حتى لين وقفت، وقديش من مرة مشيت وتعثرت وتحت وتجرحت حتى لين تعلمت المشي، وبعد تعلمت الجري، وبعد علمت التعبيد، وبعد الناتاسيون، وبعد وليت سبورتيف، وبعد وليت دونسور، وبعد وليت عندك فيزيك نجم تعمل على بدنك. كان مش اللعب اللي لعبناه واحنا صغار من غير خجل، من غير كي نتيح مش يقولوا عليا العباد، ومن غير ما يهمني في راي العباد، خاطر انا عندي اوبجيكتيف اني نمشي، اني نجري، اني نتحرك، اني نلعب، اني نكتشف بدني، اني نكتشف العالم. هذه الفكره نحب نوصلها، انه اللعب اقوى شيء عطاه لنا الخالق باش نتعلمه ونعملوا ترانسفير دو لانفورماسيون، باش نعدي المعلومه تاعي بالصوت ولا بالكلام ولا بالسيبور ما يكفيش. نسبة التقبل في مناهج التعليم عن طريق المشاهدة أو السيميلاسيون أو اللعب أو ليزيكزيرسيس ستركتوري تزيد مقارنة بالتعليم التلقيني العادي بنسبة 70%. ليزيكزومبل اللي فوتو هذوما موجودين في كي ديزيني اللي حكيت لكم عليها قبيليكا، اللي هي ستركتور دو دي تاع اكتشاف المواهب منذ الصغر. وليدات هذوما موجودين في كيديزينيا اللي هي موجوده في دبي، موجوده في تركيا، موجوده في المانيا، موجوده في كندا، موجوده في اليابان، تقريبا في 18 بلاد. علاش مش موجوده في تونس؟ علاش رجال الاعمال ما يستثمروش في مشروع مربح جدا كما هذا؟ اللي هي التيكي باش تدخل غاديكا تقريبا 100 دينار، واللي الاولياء ينحي ويحطها ال 100 دينار باش يعرف ولده وين ماشي من الاول. هاي المغرب ان شاء الله 2022 باش تحل كي ديزينيا مراكم في كازا بلاك. رجال اعمال استثمروا في العلم في اكتشاف، دونك نحب نغرب ولا نكتشف ولا نفيق ولا نوجه ولدي الى العلوم الى الطب، كما تشوفوا التصويرات نتاع صغيرات بنايات كما هذوما في عمر 6 7 سنين، لازم نحطه في سيتياسيون، لازم نلبسوا تابليه ونحط له قدامه الميكروسكوب ونخليه يلبس اللونات نتاع البروتكسيون ونوريه سكانات ونعطيه لي تيوب اي سي من السخره، نحبه يتغرم بالكمبيوتر من السخره، يلزم يدخل للطياره ويشوف الكوكبيت ويشوف البيت بتاع القبطان وفوزها بالعربي باش يتغرم، والا نحن نكتشف، مش هو باش يتغرم، هو مغرور لكن نحن مش فاهمين. على شنو مركزين نحن؟ يقول نحن في سونس بوزيتيف، ماذا بيا تاخذوا الافكار، مانيش هنا في نقد هدام، بالعكس هو نقد بناء، فيه بروبوزيسيون وقوه المقترح. اكبر تركيز الاولياء، الاعلام، النظام الاجتماعي، النظام التعليمي على البولتان وعلى الكرن وعلى الشيء. وهي اكبر غلطه انه نولي نحصر الطفل في اعداد. اللي جاب 18 هو متفوق، واللي جاب 6 هو غير متفوق. ومن بعد كي تقدم الدنيا نلقاو نسبة كبيرة، نسبة كبيرة أنه المتفوق اللي عنده 17 كي تتعدى الأيامات عنده تفوق أكاديمي، لكن يمكن ما اكتشفش الحاجة اللي يحبها، نجم يقرأ حاجة ما يحبهاش، خاطر أولياء نتاعهم دعم دفعوه للاختيار هذاك، أو النظام التعليمي وجهه علمي أو أدبي أو مش تكنولوجي. ثاني حاجة
ينجم جوست يدور بوست في ايتاتيك ولا في بريفي وياخذ ان سالير يخليه يعمل سيرفي. علاش نقول سيرفي؟ على خاطر في دراسه البنك الدولي تقول في تونس اللي يخلص اقل من 1283 دينار نت هو فقير ويحتاج الدعم. وتنجم انا اكتشاف كي نكتشف ولدي ونوجهه حتى كان مش قوي في لغات ينجم يكون قوي في صنع، مش قوي في صنع ينجم يكون قوي في سبور، مش قوي في سبور في الكوميونيكاسيون. وهنا اكيد راكم استفدتوا من المداخله الصباح تاع مدام كوثر، كومون ديتيكتي بالانتليجونس ايموسيونيل بالايكوت بالبارتاج بالامباتي، كيفاش نكتشف مهارات الفقر. دونك من الصغرى ونعطي امثله وانا نقول في لي زيكزومبل سيل فو بلي ما تصدقونيش، ديما فركس على جوجل. جوجل هو اكبر معلم وهو اكبر منصه للتعليم. سويسرا نسبة اللي يلتحقوا بالجامعة باش يقراوا أكاديمي 3% فقط، البقية الكل يا إما تعليم تقني يا إما تعليم مهني يا إما تعليم رياضي يا إما تعليم إيكونوميك يا إما ثقافة يا إما إبداع يا إما تجارة. مش صغرى فماش شكون يمشي للجامعة يعطي 6 سنين 4 سنين وبعد عاملين المرحلة الثالثة وبعد يعمل دكتوراه وبعد يقعد بطال وبعد يمشي يشكي للوزير الأول. فماش فنلندا ما فماش. أنا نشوف أن الضحايا تاع التعليم العالي الدكاترة المعطلين هما ضحايا. علاش قريت أنا 14 سنة بعد ما نقعد بطال؟ ما هو من الصغرى نفيق بروحي ولا عائلتي في بيا ولا النظام التعليمي في بيا ويوجهني الحاجات نحبها وفيها مجال للعمل او الاستثمار او الابداع او صناعه او الاكتشاف او مؤسسه خاصه او الهجره او اي طريقه. هذاك علاش قدامكم المجال تاع ايكيغاي اللي هي فكره يابانيه تقول توازن الانسان يجب يكون على مجالات مختلفه. اول شيء تلقاوه في دوني موجودين بيان سور. اول حاجه شنو تحب اللي فيها الفوكاسيون واللي فيها الحاجه الثانيه اللي هي الباسيونس ولا الباسيون. اثنين لازم نكون دوي في حاجه، ما نجم نكون دوي في حاجه الا ما نكتشفها. ثلاثه اللي هي باش تكون عندي ميسيون وعندي بروفيسيون. ثم كيفاش نجم نسوق مهارات هذه بعيد البزوان سوسيال ولا ايكونوميك. دونك هنا جمعنا بين المتعه بين الحب بين الشغف بين التكوين بين المهنه بين اني نكون في بليزير في ساتيسفاكسيون بين اني نعمل حاجه تفيدني وتربحني وتخليني شيخ ونفيد بها السوسيتي بتاعي وعندي ميسيون في الحياه بتاعي وفما كونفور مادي ومعنوي. فما اكزيستونس وفما انك انت مهم في الحياه وتستحق الفرصه. علاش في اليابان تركيز تقريبا ثالث بلاد في الاستثمار في التعليم والبحث العلمي في العالم هي اليابان. نحن نسبه الفلوس الموجهه للبحث العلمي في الميزانيه التونسيه 0.12%. معناها 0.12% ما نجموش نعملوا بحث علمي هناك. نجموا نخرجوا ناس عندها شهاده دكتور لكن وين لا برودكسيون؟ قداش من بروفي دافونسيون؟ قداش من اختراع من ابتكار من ابداع بعته وسوقته وخرجته لشركات عظمى؟ قداش من مجله علميه انت عملت فيها بحث او دراسه؟ في قداش من كولوك ولا من سيمينير ولا شركه خاصه نادت لك باش تعملها ليزيتي نتاعها اللي هي بملايين الدولارات؟ دونك الفايده مش عندنا برشا قارئين ولا برشا شيء. الفايده شنو هو قاري واسكو اللي قاري يحبه واسكو مفيد لروحه وللسيتي برشا. حد لهنا سي محمد؟ وي نجمو نعملو ان شويه انتراكسيون ابارامون مدام ياسمين نميرة على لو انترفونيغ اكزاكتومون توا وقت الانتراكسيون اللي حب il peut intervenir directement, il fait le micro, il fait. Oui, bien sûr. Yasmine, c'est mieux, c'est plus pratique.
Ah, bien sûr. ماذا بيا؟ أمس كان نحلو الفيديو، محلو الفيديو، سي بون. Oui, ça va. Madame Yasmine, شكون يحب يعمل انترفونسيون يفضل؟ سيمفوني تفضل. اني موني باتيك مرحبا مرحبا. بك. ماني اول حاجه حابين نحكي عليها سي سورتو لي لونفون انتيريور مي سي في الكارني ما عرفتش تونسي ما ذكرني معناها فما اعلى عدد عدد سي بلوتو شوبون معناها بوغ ان اليف سامحني منيب الصوت مش ظاهر مش واضح تحب نقرا لك الميساج نتاعك منيب اوكي اوكي صوتك خاطر مش واضح بون منيب سي ان جون دو 12 ان كي كي سوي لي فورماسيون دي دي لو ديبي دو سومي قداش عمره 12 ans. Ah, marhaba, هذا اكتشاف. Et puis, après les commentaires qu'il est en train d'écrire, il est très bien cultivé, donc il sait pas mal de choses. Bon, il parle là de l'enseignement en Finlande. Donc, voilà, ne crois pas à l'enfant, ne crois plus à l'enfant sage. Derrière le pupitre pendant 8 heures de filet. J'ai pas compris. Je ne sais pas. Bon, il y a l'enseignement qui Japon et Corée, là où ils font trop de pression sur les élèves. C'est vrai, pas ma pression. Oui, à Barcha, pas ma agression à les enfants. Par contre, en Finlande, c'est un enseignement très motivant qui se base sur le jeu, vous, en fait. Quoi d'autre? Ah, une question. Y a-t-il un établissement Kidzania en Tunisie? On espère. Voilà. Voilà. Ok. Fais-moi des questions, des suggestions, des propositions, feedback. Fais-moi quelque chose de marrant, mais comme je parle de l'aide pour l'intervention. La question, c'est rôle des jeux dans l'apprentissage à long terme. Madame Fatma Achouri. L'apprentissage, ça marche maintenant. À long terme. Oui. Ok. Très bien. Ok. Je vais poser des questions. Ou je vais faire des réponses, voilà, des interactions, voilà, des feedbacks. Oui. Normalement. Je connais un enseignant qui lève la main, s'il vous plaît. Khalina Narfou, les participants. Les enseignants. Anna Hadrin, Osted, oui. Ok. Levez la main pour cerner le nombre, s'il vous plaît. Oui, deuxième. 7. 1, 2, 3, 4, 5, 6, 7. Mostachar, Taujib, Alain, Marbet. Anna. 8 Très bien. Fait le 8 هذا ما اذا كان تسمع فيه قديش من واحد يستعمل الالعاب والا المحاكاه تقولهم بالعربي بالفرنسي بالانجلي والا لي جو دو رول والا لي سيمولاسيون والا ورشات العمل الفرديه او الجمعيه ريشيرش دو فورماسيون المسرح team building, analyse des situations. Je connais ce terme, l'alab, fait le maître d'un terme, hâte de n'est-ce pas, hâte de marrer, fait le chat. Gardez un exemple, bref, à café, 30 secondes. Mais d'abord, il y a un besoin, ou alors hâte de vidéo.
تحب لانس نواج دو مو بدات كسرا بلو فاسيل دو سيرني لي اي جاي جاي هذه نواج دو مو دي مو حبيت دي تيمونياج ريال معناها تاع حاجه عاشها اكسيرسيس عملوا والا حتى خمم انه يعملوا لكن فوت دو مويان ولا فوت دو تون ملقاش عنا شكون نحكي على مسرحيه استعمال الالعاب التقييم من خلال تطبيق كويزز فوالا استعمل المسرحية اكتبوا هذا هو نجم نحكي لك هنا بدات سي محمد عايشة في ديجا احنا في الانفورماتيك عندنا البيداغوجي اكتيف بار لو جو و بار بروجي و كلاس رانفيرسي الكل معناتها لي تو سكي ان ريلاسيون افيك لا بيداغوجي اكتيف كلها نخدموا بها اون كلاس Et donc, voilà les compétences de vie chez l'élève, voilà une priorité faire. Voilà, à part le côté scientifique, l'informatique en parler, à part le côté scientifique, les activités, moi, j'y vers développer la compétence de vie, les compétences de vie chez les élèves. D'ailleurs, à le scénario pédagogique de la séance, fait que l'activité, on doit mentionner la compétence de vie et les nerfs Si c'est la communication, si c'est le travail de groupe, si c'est l'estime de soi, etc. Là, le problème majeur, c'est que il y a une connaissance de soft skills déjà formée. Il s'y trouve facilement. Et les marandouches, ils trouvent du mal donc à joindre le soft avec le hard. D'où est venue l'idée du sommet? Parce que réellement, les enseignants, ils veulent développer ce côté-là, parce qu'ils doivent déjà développer ce côté-là, pour pouvoir, bien sûr, imaginer des scénarios, développer un concept différent dans la salle de classe. Voilà. Oui, très bien. Qu'est-ce que j'ai dit à Mme Fatma, à Chouli, à l'école, psychologue ou communication, استعمل soft skills, فماش كون قال استعمل مسرحيه, فماش كون قال استعمل كويز. Et ça c'est bien, حاجه باهيه. كان تحب نعطيك ان اكزومبل كونكري خدمت به بيرسونيل. Oui, bon, انا مش نقري les élèves في الكوليج, donc ça m'a les notions de base de l'informatique في الاول, surtout في 7e année. Et donc, je n'arrive pas à l'ordinateur, au fonctionnement et puis tous les trucs en relation avec le côté technique. Hartitelhom un projet. Il y a Cool Group, ça fait une société informatique qui devrait vendre son matériel. Bien sûr, Cool élève, j'ai réparti le groupe en donc Cool Wahed Ando, un composant de l'ordinateur qu'il doit présenter. Et par conséquent, faire des recherches là-dessus. Et ils ont dû présenter, donc faire une publicité en vidéo sur leur société. Donc déjà, ça dans le logo. Et c'était l'objectif de créer, de traiter l'image. Il y avait parmi les objectifs internes. Ça dans le logo ou ça au logo avec l'ordinateur. Bien sûr, même pas. J'ai une animation avec Scratch, puisque déjà le programme Terra, pour faire la publicité sur leur société. Mon il va être publié sur la page du collège, encouragement, surtout pour les meilleurs travaux réalisés. Donc, voilà, les gens motivés à travailler dans une société, ou d'ailleurs, une société, dit les initiales, les noms des élèves, des prénoms des élèves. Tout le monde a le prénom Terra. Et on a composé un nom, qui est ou l'est de société. Donc, ils sont impliqués. Donc, société interne, je ne sais pas, derrière le logo, ils ont choisi, ils ont choisi. Donc, voilà, ils sont impliqués implicitement. Et voilà, je n'ai pas dit que je n'ai pas dit que les informations, que je n'ai pas dit. J'étais là pour corriger, pour diriger, choisir. Mais le travail à 100% a fait. Voilà. Mais finalement, tu as dit que tu as fait un peu. Exactement. Et حسب ما فهمت صلح لي
معناها ما كنتش تتصور انه عندهم درجه نتاع الابداع نتاع الكرياتيفيتي وفهموا النوسيون ووصلوا الاهداف اكثر من اللي انت رسمتهم من الاول. وهذا يعطيك دافع باش تزيد فو ديفلوبي كيما زاد لادام اللي قالت عملت مسرحيه سي بيان نجم انترفونسيون. دونك فينالمون انا كاستاذ وكمعلم نتعلم اكثر ونبهت ونقول واو شو شنو يطلع منهم. الور وصلحني مدام اون هما اقوى منا مي نحنا ما عطيناهمش الفرصه. اسكو مش معاده وعلاقه سي بلوشي انا متبلوك هذا طبعا فما اللي هو سي بوكي اوكي مدام اون معانا بيان سور معاك معاك سي مخبي هات نعملوا ليكزيرسيس دي نواج اوكي الكيستيون واضح وسامبل على الاخر شنو ما الحاجتين اللي ما يخليوكش تطبق طرق تعليم وتدريب فيها اللعب فيها المحاكاة فيها المسرحية فيها الاكزرسيس بيكتوري فيها الريشيرش دانفورماسيون فيها السورتي فيها الفادليك فيها التيم بيلدينغ شنو اللي يعمل هكا؟ اوكي دونك فو لانسي المنتي دوت كوم اسكول لحظة بركة نعطيكم الكود اوكي اللين في الشات كان تفسروا لهم كيفاش باش يوصلوا معنا Non, déjà, ils ont contribué le matin, déjà, c'est terminé, donc il n'y a pas de problème, normalement. Très bien. Serge, je vais les guider, choya. Et je partage l'écran pour afficher le code et afficher le... Voilà, afficher la nuage de mots, justement. Très bien, entre-temps, merci beaucoup de l'intervention de Harmonie, de l'école... وصحيح الفيدباك نتاعو والرمارك اللي يقول السيستم تاع كوريا الجنوبيه والى اليابان فما ضغط كبير على التلميذ صحيح فما ضغط كبير على التلميذ وهذا الانكونفينيون زاد نتاع ان يكون كور كوندونسي معناها في التكنولوجي في التفوق اكيد فما حاجات فيها انكونفينيون لكن من شيره اخرى فما تميز فما ابداع دونك جو كونفيرم الملاحظه نتاعو كيف كيف دونك فنلندا كيف كيف يقول زادا نورغاني كيف كيف زادا مونير نفس الانترفونسيون اوكي محمد علي تغيث ميرسي على الرومارك اللي يدخل الجامعه ويوصل الليسي ويوصل للباك ما عادش يعمل سبور وي ان كرون بروبليم في تونس انه سبور ماهوش ماخذ حقه سواء في الباك ولا في الجامعه هذا فما موقف كبير في تكوين شخصية العقل وفي تكوين النفسية vous voyez le partage d'écran c'est bon ok donc la question c'est ils vont intervenir sur quel point exactement السؤال معاود شنو ما الحاجة أو اثنين اللي يخليوك ما تطبقش طريقه جديده في التعليم سواء باللعب ولا بالسيميلاسيون ولا بالمسرحيه ولا بالجو درول والا باللي سورتي والا التقنيات اللي انت خممت فيهم قبل ولا شفتهم على الانترنت حبيت تجربهم في الكلاس ولا في الفاكولتي وما نجمتش شنو اللي يمنع سامحوني بربي وي اني جو نسوي با ان انسيون مام لا Je pense que je suis un enseignant dans une école tunisienne, manière on a un petit peu. Oui, oui. Ok. Merci. Voilà, donc Anna, les participations. La participation est anonyme, hein, donc vous pouvez. Anna, 26 personnes présentes dans la réunion, mais depuis les 26 choufou. Jusque-là, on a 4 akahao, vous voyez le nombre ici, il est affiché. Donc, les interventions jusque-là, obstacles institutionnels, horaire, timing, akahaja timing, mkeniyet, nombre d'étudiants, oui. Encore? Ok.
en attendant les autres. Bien sûr, d'accord. البرامج البنية التحتية الإمكانيات الوقت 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 التوقيت بعض الوقت التوقيت. Oui, comme différence, bien sûr. Timing الزمن المدرسي سيستم الإمكانيات إتمام البرنامج oui. Programme enseignant nombre d'étudiants possibilités voilà. On a 7 participants jusque-là. On a 19, ils peuvent participer. La motivation des élèves, c'est un obstacle, oui. La connexion Internet, oui, c'en est une. Oui. Programme trop chargé, oui. Possibilité. 10 participants, plus. Niveau de langue médiocre, oui. Certainement. Fakarni fiha madame Ant. Ouais, bah, oui. C'est un obstacle personnellement pour l'informatique que j'enseigne en français normalement. Et c'est un vrai obstacle parce que la génération ne comprend ni le français ni l'anglais correctement. Lorsque je vire vers l'anglais, il y a des élèves qui ratent le cours avec ça. Oui. Faute de langue. Mouchkla comme informatique, mouchkla comme langue. Exactement. D'autres participations? Oui. Je crois que vous pouvez rejouer d'ailleurs. Les Habdi Aoudi, vous pouvez encore rejouer. Al-Mutalam est le savoir en Naha Munesiba. Motivation, connexion Internet, classe hyperactive. Oui. L'efficacité à l'éternité de ton sheet. Voilà. On va analyser. 12 jusque-là. Oui, c'est bien. Pour acter l'idée, surtout à centrer pour le reste, le temps. Acter la chose, c'est le temps. Bien sûr, tu as la chose des autres. C'est le mot qui se répète. Le mot le plus qui se répète dans les participations. Donc, le temps, c'est le plus important. Entre-temps, madame Omar Kamel, à la participation au Kitiba, merci beaucoup à l'astuce et au fait que vous avez fait un peu de temps. Je vais vous parler de l'intervention de madame Kauthor. C'est une très belle idée d'Amérique pour la Hajj Kitiba. Donc, on peut faire, malgré le temps, malgré l'Ova, ou malgré le barnage. On peut construire, on peut développer les moyens de bord. Et là, c'est un problème. On peut tout le monde, c'est 150%. C'est bon? Mouqawamat al taghyir ladal idara. Oui, allez-y, fakrni fiha. Madame Hinda, chaptam intervention, marhaba. سي محون ممكن نحل في ساعة قوس لو كما قال قمش وي فريق نسمع فيها وي اي بابي نحل قوس على حكاية البرنامج معناها تبقوا دولة كاملة اون برانسيب برنامج هو تعمل باش معناه يوحد والتلامذة الكل، أما المشكلة أنه معناه ما عندهمش نفس اللي سونتون تيغي. وي. لي زيلاف نون با لي ميم سونتون تيغي. الصوت قاعد يتقطع. معناه البرنامج كونفيان كالكان كونفيان با أن أوتر. وحتى اللي فيها ما فيما فيماك trop généraliste, trop vague. Par exemple, un élève peut avoir un centre d'intérêt spécifique. Ok. Donc, حسب ما فهمت من المداخلة نتاعك الصوت متقطع شوية واللي فهمته. صلح لي كان أنا ما فهمتش مليح ولا مدام أونس كان سمعت. اللي بدينا أون باس على الأكسيون نعطيو ديزيكزومبل.
ريال براتيك اكثر من ان نحكي في عموميه هكا هذه ملاحظتك هو الصوت مش واضح مليح كنت نجم تكتبها pour confirmer et pour cadrer OK merci beaucoup c'est une belle intervention عراس والعيد صحيح 100% هذاك علاش 45 minutes جايين كلهم pratique يقول pratique on est une source d'information des solutions et باش نحلوا ببان وين نجم نلقى الانفورماسيون اللي تعاوني في البراتيك اوكي مدام وي دونك جاريت نورمالمون نياج دو مو 13 بارتيسيپان يعطيكم الصحه ميرسي بوكو يعطيهم الصحه دونك الحاجه الكبيره اللي ظهرت كعائق مستعمل وسائل واليات ذات نو اكزاكت وسائل واليات للتعليم النشيط او التشاركي او المعتمد على العرب او ديزيرسيس صغير وما كانت الوقت النظام التعليمي النيفو انتليكتويال ولا نيفو لانجويستيك تاعهم المناهج الدراسيه الاداره ما تحبش هذو كل صحاح 100% اوكي مي معناها هذا شنو ما الحاجات اللي تمنعني انا في شخصيتي كمربي ولا تخليني نبخل ولا نقلق والا ما نتعداش للحكايه هي افار اللي قلتوه الكل وهذا اللي نحب نركز عليه لوبجيكتيف مش باش نطلع الاستاذ هو بخيل ولا قالق ولا بعينوش ولا عطيه مركز والو لا لوبجيكتيف اللي البوان اللي حبيت نشوفها في النياج والنوندي في الكاشي باش نكملوها في 40 مينوت مازال أكبر مشكل هو تكوين الأساتذة والمعلمين والمربين على التقنيات والهندسة التدريب والتكوين والتعليم الحديث ما فماش ما شفتش في تونس من عام 2009 أن جران سيمينار إلا اللي عملته لاليكسو في 2009 واليونسكو في تونس اللي هو فيه مهارات التعليم الجديد على مدة 5 أيام جابوا دي بيداغوغ جابوا دي زونسينيون ا او نيفو جابوا دي كاليبر انترناسيونو وعملوا دي سيمولاسيون دي وركشوب ومن بعد حاولوا يعملوا الفكره هذه على الجامعات لكن ما استمرش البرنامج التكوين الاكاديمي للاستاذ والمعلم على المنهج وعلى البروجرام وعلى الكونتينيو وحده لا ولا ما نلومش على الاستاذ خاطره ماهوش متكون ما كونناش ما عطيناش كاسه وتي ما عندوش فاليز يسميوها حقيبه تدريبيه ولا حقيبه تعليميه اوكي شكون فيكم نجم يقول عكس هذا اسكو حاول انه يتدرب سور انترنت حاول انه يدخل على دي سيت بروفيسيونيل اي اكاديميك انترناسيونو فيهم تكوين بالفيديو والا باللي سيبور ولا بالبي دي اف والا باللي شامبر غرف التدريب ولا الكتب ولا الاكزرسيس واللي فيش تكنيك جاتكم وزاره التربيه او وزاره التعليم او اتحاد ولا نتاع المعلمين او الجروب الكبار اللي موجودين على لي باج فيسبوك ولا على لي بلاتفورم هذوما اللي نتاع لي ريزو سوسيو قالوا عندنا تكوين منهج باش يجيبوا لكم واحد من فنلندا ولا من السويد ولا من سويسرا ولا باش نزوقوا تسافروا لبرا والا ديما يخرجوا المديريه الكبار نتاع الوزاره وانتم تقعدوا ما تكونوش اسكو فما تدريب كل ثلاثة اشهر كما في هولندا كل ثلاثة اشهر يعطيهم ويلموا في الادارات الجهويه نتاعهم ويكونوهم ويدربوهم عمليا على مهارات المسرح على مهارات الانفورماتيك عمليا نحكي وانا حكم المهنة بتاعي في التدريب والتكوين والانجينيوري لا فورماسيون وخاصة ريادة الأعمال والقيادة نركزوا برشا على ليزونسيون ونسافر وحضرت في تروا سيمينار من 2014 حتى 2015 في لوزان في بون وفي مارسيليا على مهارات التدريب الحديثة على فنون التعليم المبدع وقعدنا بيك دي كارو دي كاليبر
وعملنا نحن بيتنا لي جو هذوما ولي زيكزيرسيس هذوما باش نجمنا بعد نجيبوهم ونطبقوهم معناتو دونك انا مانيش في بوزيسيون باش نلوم والا وين الاشكاليه الاشكاليه واضحه ما فماش تدريب ما فماش تكوين هذاك علاش السيسيون هذه والاقتراح المبدع اللي اقترحته أن تكون فما قمة المربين سومي ليزيديوكاتور أنه نحن نحكيهم مع نخبة النخبة هذا أنتم اليوم في ماستر كلاس أكثر منه باش نعطيو معلومات المعلومات موجودة على بول فتشوفوا توا في بقية جزء جو في بارتاجي معكم دي ليان اي دي بوكان اي دي زيكزيرسيس Malheureusement, كلهم باللغة الإنجليزية. تيريك كم؟ الإبداع في المجال هذا هي اللغة رقم 9. ثم إشكالية أخرى أنه أغلبية التكوينات اللي تصير في المناهج في الفاكولتي ولا في الوزارة تصير بالفرنسية. ومن بعد نجي نقولها باش نقولها يمكن بالدرجة ولا بالإشارات ولا بالكجب يشوف يفهموها شوف ليه. علاش ما يوليش فما منهج حتى بالدارجة حتى بالعربية بأي لغة المفيد نوصل له المعلومة والمهارة مش لازم نقعد نحكي بالفرنسي وأقوى البلدان اللي صعب اليوم في التعليم كيما بلغاريا كيما المجر كيما تركيا كيما ألمانيا يقريو بلغتهم الأم اللي هي لغات يمكن ترتيبها 10 ولا 11 ومن بعد تجي اللغة الإنجليزية دونك لهنا دعوة لينا نحن خلينا من الوزارة وخلينا من منهج تعليم هذه أنا كومون كيفاش نجم نقوم بالطرق باش نوصل المعلومة ما نجمش كأستاذ تاريخ سيبو بلي فما شكون حال الميكرو كان يعمل زي سكرو نجمش كأستاذ تاريخ نحكي له على التاريخ تاع الليسة ولا تاع حنبعل ولا تاع الحركة الوطنية ولا فرحة حشيد ولا تاع العثمانيين ولا تاع الحسينيين من غير ما نعمل مسرحية من غير ما يلبسوا اللبسة هذيك من غير ما هو يلعب الدور هذاك ومع نخرجه الملخص ما نجمش نحكي على الجغرافيا وعلى المناخ من غير ما نعمل سيميلاسيون ريال اون 3D ولا بريزونتاسيون بالفيديو بروجيكتور ما نجمش نحكي له على الايكونومي وهنا باش نعطي دي زيكزومبل اي سيل فو بلي انا نقول دي زيكزومبل وانت نحبك حال جوجل كما قلت لك في ديزينيا اكيد راك ركزت عليها فما ليمونادا داي يوم الليمون موجود في أمريكا موجه للمدارس فما الثلاثاء من كل شهر التلامذة اللي عمرهم من 5 إلى 8 سنين يلزموا يجيب معاه قارص ولا بركات ويعصره ويعمل جو ويبيعه يعلموهم الفونت والأشياء والكالكول ديكو ويعلمهم كيفاش يتعامل مع المنافس كيفاش يعمل يتود دو بروجي يعلموا كيفاش يعمل ستوب بيلعب شكون قاعد يفركس على الليمونادا داي ولقاها الحكايه هذيا وان كونفيغ نعطيكم اكزومبل اخر واستعملته الكويت هاي هنا بلد بلد عربي مره في الشهر الاولياء والتلامذه يجيو للمدرسه ويحاولوا يطيبوا حاجه جو هي ولا منها تخلق الالفه منه نسمعوا المعلمين والاساتذه شنو رايهم في تلامذتنا منه المدرسه تولي جاي باش نعمل كيف مع ولدي مش جاي قد بقضاء انذار ولا يشوش والا اليوم الاختتامي بتاع اللباس التقليدي يولي يشارك الولي مع الابن بتاعه ويخصص له وقت ما يقولش انا مشغول اهم حاجه هي ولدك مش الفايده انك تجيب له سبيدري وتجيب له كرتابه وتعطيه حق القرايه ولا تعمل له يتود انت تشارك معاه اليوم هذايا الولاد الصغير يطالبوا المعلم باش يطيب حاجه خبزه جاتو شوربه يشوي حوت باي طريقه حتى سيميلاسيون راه مش لازم فما غاز فما تطيب فما كذا ويعطيو فلوس ويعطيو قائمه للتلامذه هذوما يقول له انت باش تطيب كذا يقول باش تطيب جاتو شنو هو لي زانغريديون قداش قداش الكميات قداش الوقت منين باش تشري والصغير هذا يمشي وحده للمكازا اكومباني بالاولياء نتاعو وهو يمد الفلوس وهو اللي يخلص وهو اللي يجيب الفاتوره وهو اللي يتبع وهو اللي يصنع وهو اللي يوفرها ومن بعد هو اللي يبيعها شو قديش من معلومه من سكيلز قدمت صح
OK. Alors, ma quelques exemples, ma aujourd'hui في العاب. انا نحب ندرب الابن نتاعي على الكوميونيكاسيون. ماذا بيا نخرجوا معايا والا المعلم انه هو يخليه يقوم مسرحيه ويعبر على الراي بتاعه حتى في المات ولا في الفيزيك. فما ان فيديو قاعد يدور برشا على فيسبوك وعلى يوتيوب، هو استاذ نتاع فيزياء يجيب معاه دي جو وهو يعلمهم كيفاش السرعه تقلب الاحتكاك، ويجيب لهم دي بول ويبدا اللي بول هذوما يمشي ويجي، وبعد يحط بول اخرى الاحتكاك يقلل من السرعه. يعلمهم نيوتن، يحكي له على نيوتن، يجيب له تفاحه ريالمون ويسيبها ويعطيها كدول احسن واحد استنبط، ويقول له انت غدوه تعمل اكسبوزي على نيوتن اقل واحد فيهم في الفرنسي وفي الكوميونيكاسيون وحشه والا فوضى. صدقني كي تعطيه المسؤوليه هذه، تعطيه معها ان بوتي كادو، il va exceller que soit travail en groupe ou la travail structuré. Et نعطيكم اكزامبل اخر نستعملوه في دورات رياده الاعمال والا لونتربرونيا ولا ليكونومي نستر جيستيون ايكونومي. باش نحكي له على السوسيتي وكرياسيون دونتربريز والليدرشيب وتقسيم المهام، وباش نزيد زاده نحكي له على ريشيرش دانفورماسيون وعلى الجوده والنجاعه وعلى البنكه. ناخذهم دي جروب، نجيبوا لهم السيبل هذاك اللي نرميو فيه الفلاشات، ونقسموهم لاربع مجموعات، ونقولوا لهم شكون فيكم يكون ديريكتور اللي باش يخرج رافي روحه باش يكون بي دي جي. ثم فما الشوا نتاع العمال اللي باش يرميو الفلاش، ثم فما المسافه اللي كل ما تاخذ ريسك اكثر باش تاخذ سكور اكبر. سواء بوزيتيف ولا نيجاتيف، ثم يشاركوا بالفلوس، ثم المجموعه اللي تجيب اكبر نقاط هي اللي تربح، ويشيخوا ويلعبوا وكونكيرونس ومنافسه وينحيوك الحشمه. وفما ناس تخرج في الابداع والاخر عامل بلانيفيكاسيون والاخر عامل استراتيجي والاخر كوميونيكاسيون، وفي الاخر نعملوا السنتيز وهما يكتبوا السنتيز يقول لي نعمل بلانيفيكاسيون هام لي رول نتاع ليدرشيب هاي لا بون كوميونيكاسيون او سان دو لونتربريز، هاو كيفاش نعمل ايتود دو بروجي، هاو كيفاش نخطط لاختيار العمال، هاو كيفاش نشوف العقود والاستثمارات. دونك لي جو يوصلوا مع الماتريك. عاود نرجع لاصل الفكره، حبيت نشوف في النياج وديمو اللي قلتهم وكلهم صحاح ومعقولين على الاخر، شنو هو يمنعني انا شخصيا باش نجرب كأستاذ كمربي كمكون؟ يمكن الحشمة، يمكن قلة المعرفة، يمكن ليزوتي. هذوما الزوز الاخرانيين باش تحلوا المشكلة نتاعها في الفورماسيون هذه. الحشمة والتردد والبخل والخوف باش يقولوا عليه الأسافة، هذا كله عندك انت. وقت اللي تمارس وتبدع ويولي الكلاس نتاعك شيخ وفرحان وتشوفك السورير وتشوف عينيهم كيفاش تلق، صدق ما ترجع لك الفورمة وتاخذ ثقة في روحك وتولي هذه طريقتك في الاستنباط والإبداع. باش يرجعوا لك أن فيدباك بوزيتيف. أوكي؟ هذا الريكاب اللي حبيت نوصله على ليزانترفونسيون تاعك. سي بون؟ وي سي محمد وي. زيد نقدم بكم شويه قبل ما نعطيكم السورس دافورماسيون. قدامكم في ليكرون ولاست شان، بيان سور اكتبوا الاسم نتاعو على السيد المبدع الرئيس القوي جوجل. ولاست شان امه حبته يطلع راهب بوذي، ابوه حبه يطلع انجينير، خذ لهم خاطرهم الزوز، قرا انجينيري ولا راهب بوذي. وانتر طوم اللي عمره 8 سنوات يمشي لسايغي ويتعلم عنده كيفاش يصنع الذهب وكيفاش يعمل كونسيبسيون تاع الذهب. مغرور، يحب الابداع في الذهب وفي الشركه في البلال في الخوات. حتىكش من بعد كمل قرايته ومعاه انه ولا راهب بوذي ديما يعمل لي فورماسيون ويحضر في السيمينار تاع المجوهرات بيجوتري، ويشارك ويصرف فلوس حتى يوصل يصنع
هالتحف الفنية هذه اللي تتباع مليارات الدولارات قدامكم. أنا هو في الأربعة هذوما اللي موجودين هذوما من المجوهرات. محمد الإكران n'est pas partagé hein. L'écran il n'est pas partagé. Partagez l'écran. OK, s'il vous plaît, merci. Tout de suite. Haka partagé. Non, mais c'est là. Non. Non. Tout de suite. En cours, normalement. Et la carte. Voilà, c'est bon. OK. Donc, c'est la question de l'architecte comme Ali. Voilà, je suis en train de vous dire. Vous avez la carte de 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 la carte. هو إبداع أنه في صورة تشبه البوذا، والخاتم هذا النجم تشوف صورة بوذا بثمانية شيرات. هو إبداع هندسي فيه الهندسة اللي قراها وفيه الشغف والحب بتاعه لعالم المجوهرات وفيه الكرياتيفيتي والفن. خاتم هذا حب تشريه وذكرني عاوني أون شوية مرت الأمير بتاع بريطانيا جون هذاك الكوب المحفون السمرة الأمريكانية. سميه معايا مرض الأمير ويليامز حبت شريقة لها ليه ما بيعولكش خاطر ما يوديكش. وصل المرحلة أنه ما عاش يهمه الفلوس، يهمه أنه فما تناسق بين الشخص وبين القطعة الذهبية. أوكي اسكو واضح الكرون الناس كل وي نشوفوا في الخاتم والمجوهرات لكم. ناخذ اكزومبل اخر، فما اون جون دوموازيل من استراليا نجموا تبحثوا عليها وتكتبوا الاسم نتاع بيسوس دو مول اللي هو المول اللي ناكلوا فيه نحن في البيتزا ولا ناكلوا في بيتنا. هي مغرومه من الصغرى بتاعها بالاحياء البحريه وبالبيولوجيا. غرام من اللي هو عمرها 9-10 سنين هذه الحاجات اللي تحبهم. وكملت قرايه سونتيفيك وفي الجامعه مشات بيولوجي وبعد عملت كروازيت سيكل وبعد عملت ميتريم دكتوراه في المجال هذا. وش عندها شغف بالاكتشاف. اكتشفها استاذ في عمر 12 سنه هو اللي دعمها وهو اللي اثرها. قال للمدرسة وبعض الجامعة وبعض الكوليج وبعض الفاكولتي قالوا بذي استثمروا فيها عندها طاقات رهيبة وعندها غرام بالأحياء البحرية كبير على الأرض. اكتشفت أنه الشعيرات الموجودة في البابوشة اللي قدامكم هي من أقوى المواد اللاصقة في العالم، يعني أقوى كومبوزون نجم تلصق فيها حاجات في بعضهم في العالم. وعملت عليها دراسة وبحث مدة 10 سنوات وبروفي دو مونسيون وبعتها لشكون؟ بعتها للنازا افيك 3 مليون دو دولار. النازا استعملت التقنية هذه باش تلصق لي كومبوزونت بتاع المكوك وبتاع المسبارة بتاعها. دونك الغرام يجيب فلوس، الاكتشاف المواهب يجيب فلوس. ان اوتر جون اللي هو مغروم بالبحث عافانا وعافاكم الله بالسميات في جامعة معينة جامعة طبية، والغرام بتاعه مش صغر أظهر عمر صغير. فمش هذايا هي نلقاها في البحر الناس كل فيها عافانا وعافاكم الله نوعية نتاع سم أقوى 200 مرة من المورفين. المورفين هو الزرقو للناس اللي عندها عمليات ويلزم الزرقو لهم باش ما يحسوش آلام وجيعة ودولور كبيرة. يتباع الكيلو نتاعها ب 800 مليون اورو. دونك الغرام والشغف وحب التعليم وطريقه التعليم توصل باش توصل بالعصف الذهني بالتخيل التطبيقي بالتدريب وبالتمارين.
توصل أني نرحب بالأفكار غير عادية متاع التلامذة متاعي والأبناء متاعي. اللي عنده فكرة عادية وعطيته إكسرسيس حفظه وجاوبني عليه بنفس الطريقة عادي جدا، عاود رجع لي الطماطم متاعي. لكن إذا كان خلط ونوع وجاوب بطريقة طريفة واكتشفت في الداخل متاعه أنه عنده موهبة معينة علمية أو ثقافية أو فنية أو سوسيولوجية أو شخصية أو بدنية مثلية، ندعم له المهارة والبداية الهواية بتاعه، وأن واحد مع واحد يساوي ثلاثة ويساوي أربعة، وأن نوصل للأهداف بتاعه. إذا كان أنا نحب نطور نفسي كمربي كمعلم كأستاذ أستاذ جامعي كبيداغوغ ككوتش كفورماتور، ثلاثة حاجات لازم نعمل. أول حاجة يلزمني نصرف على روحي، ما نستناش الدولة باش تصرف علي، أني نكون نفسي ما نستناش ونكون، أني نرجع نقرأ ونتعلم ونتدرب ونحضر في ملتقيات في ديكولوج في سيمينار، ونحاول يكون عندي لا كومبيتونس تاع سوفت سكيلز لي أبروندر أبروندر أفي. هذه الملاحظة اللي شفتها قبيليكا في لي كومونتير، أون تري بيل رومارك قال في لي كومونتير، هو كيفاش نجم نكون متعلم مدى الحياة باللعب بالإبداع. أنه اللعب والإبداع يعطيني بليزير، يخليني في سنساسيون أغريابل، يخليني سبونتاني وفولونتير متطوع للمشاركة، ويخليني ملتزم بالأنشطة وبالقواعد على اللعب، ونخرج منها أكثر من اللي يستنى منه الأستاذ وإلا المربي. واللعب يلزم الأستاذ، وهنا أول مرة أقول كلمتي يلزم، خاطرني مانيش في موقع تعبش نعطي أوامر أو نصائح، هي دعوة بقلب مفتوح. ماذا بيك أنت تعيش معهم وتلعب معهم وتنحي البرستيج وتدخل وتتخمر وتعطيهم الإكزامبل، ومن بعد ترجع لسينيون وتعطي ليزاستروكسيون. وقتها يحبوك ويتغرموا بيك ويعشقوك، واللي تقول لهم عليه يتقبلوه بطريقة على خاطر هما راوا رواحهم فيك. دونك هذه من أهم الأفكار. باش نجي دعوة أن نشاركوا في أكثر ما يمكن من ورشات عمل مهيبة له. ولهنا كانت لنا جلسة مع مجموعة من الباحثين والأساتذة في منطقة بن عروس من أربع جامعات، وعملنا معهم سو جونر دو ترينينغ والابيل مانيفيستاسيون كما انا قاعد نحمس فيكم توا. جات مقترحات من اربع جامعات، ازاد رادس جامعه التنشيط الثقافي والشباب اللي في حمد مشط، جامعه اخرى في منوبه، وجامعه في تونس، انهم باش يتلموا الاساتذه الباحثين وفما الدكاتره وفما اساتذه جامعيين، باش يلموا بيجي ويشوفوا ديسبونسور ويشوفوا شكون يمولهم مساهمات خاصة، باش يستدعيوا ثلاثة من أكبر المكونين في مجال التعليم بالمشاركة واللعب والتدريب والتقنيات الحديثة، ويستدعوا ويخلصوا له الطيارة بتاعه ويعملوا له تيم، خاطر هما باش يستفادوا. يعملوا هما هالبريز دينيسياتيف ورجعوا شافوا مع لي تروا فورماتور هذو انترناسيونو، كي شافوا المبادرة اللي هي شخصية وماهيش من الدولة، قال الدورة بعد رمضان في نزل لايبوس، لكنها خاصة هذا فقط، هم صرفوا عليها معين في مجالات معينة. دونك الانيسياتيف يجي بريزنا. حد ولد يطلع بلوت خلي الحكم بالقيادة، وأنه يأخذ الريسبونسابيليتي، وعنده في المخزون نتاعه الداخلي نجم يكتشف طرق متعددة لي كيستيونير ولي سوبور ولي تيست بسيكولوجيك موجودين على بوسور جوجل. إذا كان هذه من وقت أنا بالمجروع، لكن نقول له عايش ولدي، عايش بنتي، عايش تلميذي العزيز، راهو باش تولي بيلوت لازم تقرا فيزيك ومات وعندك الانجلي، هذوما ثلاثة موجودين بعد ايش نحكي. دونك انا باش تهزوا الليفل الاخر،
bien sûr, qui fait ce voyage avec le coaching professionnel, avec l'accompagnement. Ok. Ou là, pratiquement, on a fait le juz هذا, اللي هو فيه des supports ou فيه des livres. Habit, je partage avec vous. Ou entre parenthèses, j'ai investi dans les livraisons. À quel prix tu fais? Tu fais environ 75 dollars. معنى بينو دونك انا نشوف صاحبي هو يعيش برا وعنده كار ويعمل الدور دو شونج باش يجيب لي الكتاب تاع البيداغوجي بوزيتيف ونستناه في المطار ونخلص عليه الفطور خاطر الشيء اللي موجود في ابروندر اوترومون اللي هو الكتاب على يساركم البيداغوجي بوزيتيف كي نقراه ونتمكن منه ونقتبس منه تمارين وطرق جديده كي يجيوني دي فورماسيون ولا انا نعمل كونسيبسيون دي بروغرام جيكسيل كي نمشي للبنك ولا لاسيرونس ولا الفونداسيون ولا لاسوسيسيون ولا الجامعه اساتذه جامعيين يعيشوا برا يقولوا واو خاطر انا نطلع في الجديد ونصرف على روحي ودخل لي فلوس تعطيني فيزيبيليتي في دي اسوسيسيون في لي فونداسيون في الاعلام نصرف جي نسعى جي نتحرك جي نستثمر صحيح غالي شويه لكن تجيني دي ريزولتا اون بلوس سنة كونساسيون بوزيتيف فما حاجة نفسية مهمة جدا أبار الفلوس والفيزيبيليتي والشهرة إلا العلاقات أنك أنت تحس روحك اكتشفت موهبة وجهت وكان عندي جزء من أني ساهمت باش أني أنقذ شاب هو اليوم أن غون جوور يلعب في جمعية في تونس وكان في ليتوال وكان في حمام الأنف تاع سبور تاع فوتبول وتوا يلعب في بنجردين اللي هو بن زكري كان ولد ضايع وهم طلقوا تعلم الدروك وصل معناها يبيع في المخدرات وضيع قرايته وهو ان كون جوور دو فوتبول عنده استاذ تاع سبور واشهر وبعد هذاك كوتشينغ مع الوالده نتاعو ومع هو استثمر طاقاته في السبور وتوا قابلين كون جوور بورتون الولي نتاعو تخلى عليه ظروفه الماديه صعبه جدا معناها فاسيل مو ان كود ديغاي ان اوتر لي بريز امبورطون اللي هو لي ميثود اكتيف الطرق النشطه دون لا بيداغوجي دي زادولت وهنا كي نقول ادولت يمكن برشا يتوقعوا انه الادولت لازم يفوت 30 و 25 سنه في التعليم والتدريب اذا كان تعامل الولد الصغير كبير تعطيه قدره تحكي معاه بلغه تاع كبار من غير نصائح ومن غير فوقيات ومن غير جايو من فوق تحكي معاه ككبير انت راجل انت صبيه انت جيت من الكربي يجي نحكيو نحن فرد عمر صدقني يقبل من عندك زايد 20% ثم تستعمل معاه طرق جديده في البيداغوجي تدريب الاطفال زادوب تسمى لوندراغوجي اكيد نجم تعطيه دي سكيلز خير و تستنبط وتكتشف منه أشياء مخبية في ذاته مش لازم راهو الناس كل عندها ميتريز وعندها دكتوراه يطلع لي أن بون ميكانسيان أن بون سبورتيف مسرحي تحفون دهان عنده فكرة باش يوسع أي مهنة لكن يحبها وكبيرة وتدخل له فلوس وتعطيه برستيج سوسيال خليه يبدع كيما يحب Un autre livre que tu as parlé une approche de l'andragogie, ou ta'lim al-kibar, ta'lim al-kibar, ثم تقاو على ليم الكل 100 سؤال وإجابة على تكوين la formation des adultes. هذوما إذا كان فما إمكانية وغيرهم بيان سور. هذوما كلهم نسخ مترجمة بالفرنسية لكن الأصل باللونجلي. دونك لونجلي هو اساس الحاجة وفما تجارب جديده انه يمكن حتى العربيه من 10 سنين باش تفوت لونجلي لانه في الكويت قاعده تتطور الابداعات في المجال هذا في تركيا قاعده تتطور في الاردن قاعده تتطور في الامارات تتطور الابحاث هذه في قطر قاعده تتطور في عمان وما ادراك ابداع كبير في لوندراغوجي وفي الميثود دونسيليمون دو فورماسيون اكتيف عمان كنا نبعثوا لها في الاسئله باش يقريوا الاولاد مليون تاعت خاطر صرفوا واستثمروا وتوجهوا الى التعليم الحديث. اوكي؟ دونك هذا اللي حبيت نوصله في البارتي هذه يقعدوا عندنا حاجه اخرى ماذا بينا نشوفوها مع بعضنا اللي هي سيبور
ونجم جو بارتاج معاكم 1 سور 4 ولا 5 اللي هو كتاب مهم جدا فيه طرق جديدة وعملية للتدريب والتعليم. أو قدامكم الإكران، شوف في الإكران الناس كله. نشوفوا في الليست ديليف في PDF العادي. ديليف، مش نشوفه. هذا هو الليست هذا بيان سور. أنا هذا نصرف عليهم، شريتهم بالفلوس. Je veux partager معاكم un livre gratuitement. مانيش عامل vous motiver. More games of trainers. كتبوا بوب بايك. وما أدراك ما بوب بايك. اكتبوها بوب بايك. هو شيخ المدربين وشيخ لكوتش في العالم. كتب هذا سمو 500 دولار. في ألعاب مهيكلة تصلح للمعلم، للمربي، للباحث، للدكتور، للفورماتور، للكوتش. Apprendre autrement. Creativity training technique handout. Creativity training technique. Game trainers play. Games geek. ممكن إذا كان محظوظين وأنا نعرف شو نقول اليوم خديتوا كادو يسوى تقريبا 1000 دولار. هذه مش نعملها لكم كابتور إكران وإن شاء الله ربي يجيبكم في السويب وتلقاو لي ليفغ هذوما غراتوي أون بي دي إف. أكيد فيهم 2 أو 3 ليفغ غراتوي أون بي دي إف. صحيح باش تلقاهم 70% بالإنجليزية، لكن فيهم دي زيكزيرسيس، دي جو، دي ميثود، انجينيوري دو فورماسيون، هندسة التعليم. كيفاش نصنع من الكور هذا تاع الماء، تاع الفيزيك، تاع الجغرافيا، تاع السبور، تاع التربية المدنية، تاع التربية الإسلامية، نصنعوا أترافير دي جو، دي زيكزيرسيس، دي سيمولاسيون، ويكون مبدع ومهيكل، وفيه الوقت، وفيه لي كونسيني، وفيه لي زوبجيكتيف، والأوتبوت، ولي بوت. جوكرز. For coach, leader, speaker. Skills profiles. هذايا يعاونكم على الاخر كيفاش تكتشف لي بروفيل تاعك انت كمربي ومكون ومعلم مش كشخص. ثم كيفاش تكتشف مواهب الاطفال والتلامذة والطلبة اللي تتقري فيه. مش حاجة ماهيش حاجة جاية من فوق، لازم نتكون عليها ونتربى عليها. وفما دي تكنيك وتنشوف في ظرف 3 أشهر من تطبيق وقراءة للكتب هذه وغير واستثمارك في ذاتك، صدقني باش تولي تحس روحك مختلف، متطور، متمتع، شايخ، وصلت للسوبجيكتيف تاعك بيان سور لي بي سور تير. ما نوعدكمش بكلام كبير غمض عينيك غدوة الصباح تولي، لا فما ظروف زادة بيئية، فما الانفيرونمون اللي انت عايش فيه، لكن بعد عامين 3 باش يولي عندك فيزيبيليتي، ديزوبورتينيتي وفرص على انترناسيونال باش تنجم تستثمر في الطرق هذه. دونك ultimate train the train Telling and training. هذا كله بين التدريب والتعليم والتكوين. دونك لا باج هذيا ان شاء الله نحاول نبعث لكم منها لو كادو اللي هو Games Training Play. هذا يكون كادو لكم انتوما على حضوركم ومشاركتكم. ثم نعطيكم الايماج هذيا، حاولوا تلقاوها سوبر جوجل، ممكن تلقاو منها كتاب او 2 ينجم يعاونكم وتلقاوها gratuitement en forme PDF. دونك هذه الفكره اللي حبيت نوصلها، انه اليوم اذا كان انا في القرن 21 ككوتش ولا فورماتور ولا مربي ولا معلم ولا استاذ ولا هو ولا هم، مازال في مخي اني باش نعطي معلومات دي زانفورماسيون للتلامذة تاعي، راني غالط وما عنديش من نص. يلزم نعطيه مهارات مع المعلومات، ونعطيه سلوكات، ديزاتيتود، اي ديزاتيتود.
ثم نخليه هو يكتشف المادة ويطور منها ويبحث أكثر وينغمس أكثر، وخاصة وهنا نختم أنه يستعملها في حياته الخاصة. تكون منكم استعمل المنقلة والبركاء والبيت بتاع المتنبي والفورميول بتاع الماء في حياته الخاصة، ماذا بينا يكون تعليمنا يمكن استثمار في حياتي الخاصة. نهارت اللي باش نلقى خدمة، نهارت اللي باش نهاجر، نهارت اللي باش نبني دار، نهارت اللي باش نخطب، نهارت اللي باش نعرس، نهارت اللي طردوني من الخدمة، نهارت اللي نحب نبني ناخذ كريدي من البنك، نهارت اللي نحب نعمل عمل مدني أو إنشاء سياسي أو اقتصادي، نلقى المهارات هذه وأبناء وتلاميذ يلقاو المهارات هذه باش يقدروا باش يتطوروا على المستوى العلمي الاقتصادي المالي، يكونوا ديسيليبر، يكونوا مهمين جدا. Merci beaucoup, j'attends votre feedback et surtout vos questions, vos propositions. وأهم شيء أنا نبحث عليه هو مقترحات، des propositions. ماذا بيه الجروب هذا اللي فيه 26 واحد اللي ربي جعل السبب مدام أنس بجيب الفكرة هذه وتلمينا اليوم نخرج بمقترحات عملية. شنو نجم نعمل 26 مع بعض؟ كيسكم بروبوز؟ كيفاش نجم نطور رواحنا نحن لو بتي جروب هذا؟ كومو انفلونسي لي زوتر؟ هذا اللي نحب عندكم. ميرسي بوكو بور ليكوت بور لانتراكسيون اي جو سوي ا فوتر ايكوت. يعطيك الصحة سي محمد. فوالا دونك سي محمد علي الرئيس يقول لي ميرسي. مدام أحلام، مدام هدى أوسي. Donc, si vous avez des propositions, des questions, s'il vous plaît. Oui, merci. Des initiatives, des propositions. Oui, j'attends avec vous. Donc, il pourrait me remercier pleinement pour votre travail, présentation exceptionnelle. Je vous félicite. Bravo. Pour ma part, déjà. Et ils sont tous satisfaits, a priori. Très bien. Les propositions, on attend de voir l'interaction sur la page Vision. Je vais mettre la vidéo d'enregistrement de la vidéo de séance sur la page. Et là, on retrouvera vos propositions en commentaire. Ce serait très intéressant de voir votre interaction sur la page. Oui. Formation concernant la pédagogie active, il faut prendre l'initiative. Oui, donc déjà, avec le sommet de l'éducateur Salé, c'est une initiative, on a déjà commencé, mais comment on la développe? Oui, je vous en prie, si Youssem Alakhal. Voilà, merci à tous. Merci à vous, les 7 minutes, les mizelous. Fameche une initiative personnelle, ou la proposition, ou la recommandation, ou l'objectif de l'enseignement, de nous. Le former, ou il y a l'initiative. مازال عندي أقل من فما ديزينيشاتيف في لي 4 مينوت جاي. Moi, pour ma part, je propose que les enseignants. سي محمد. Oui, تفضل سي فتحي تفضل. شكرا. فتحي بالحاج إبراهيم، مستشار في التوجيه في المعاهد والعدديات. مرحبا. بك عايشك. من بين لي تاش تأثير التلميذ في كيفية التعلم نفسه، كيف يتعلم. أن يتعلم معناها كيفاش يراجع، كيفاش ينظم وقته. من بين الانيسياتيف أني نلوج على تيست بسيكولوجيك يطلع للتلميذ البروفيل دابرونتيساج، ومنه هو يعمل التلميذ يتعرف على ذاته ويخرج من القوالب الجاهزة في طريقة المراجعة وفي طريقة التعلم. أحفظ صم ومن نوع أعمل السريات إلى غير ذلك، نخليه ما يضيع
يضيعش برشا وقت ويخليه ربما يتفطن لقدرته على أنه يبذل أقل جهد ويوصل أكثر ما يمكن من التعلم. وقتها يتنحى عليه ستريس من الامتحان وصرتوه في البكالوريا إلى غير ذلك. دونك نلوج على البروفيل دابروتيساج شيء للاب وخليه واعي به وخليه هو ينظم عملية المراجعة في البكالوريا بطريقة ملائمة له. ميرسي بوكو سي باتري. ها وانا عندي معاك انجاجمون حلو على الاخر. لو جور اللي تلقى لي سيبور هذوما موجودين، لكن نعملهم بالصيغه الممتازه اللي انت خممت فيها. عندك فيزيون انيشياتيف تفتح لك الابواب الكل بور اون انترفونسيون ولا بور اون فورماسيون ولا بور اون بريزونطاسيون. اي سا نو في ان كونت اونور كان تنضم لنا للجمعيه وتكون معنا فاعل وتاخذ فرصتك ونتعلم منك. شكرا سي محمد، يعطيك الصحة. اوكي. دوت انيشياتيف، سي اون بيل انيشياتيف انو لا ديتيكسيون تاع طرق التعلم خاطر تختلف من شخص لشخص. كانت لي مداخلة في الراديو البارح اون اتوندون كان فما دي انترفونسيون ان تو مومون. ولدي وفي العطلة وحبوا يقرأ، قلت لهم في العطلة اسمها عطلة دونك هي بتاع الفريق، خليه يتفرهد ويلعب ويشيخ ويرقد 80% و 20% يختار هو المواد اللي يقرأ الوقت اللي يقرأ فيه يقرأ هو هو من التكييف موسيقى في ودي في السنة في الشينة وفي يقرأ ونحاسبه بريدوتا تبقاها بعض الأولياء والمقربين نقاها على مش فايدة في عدد ساعات لنقرأ ولا الضغط بتاع الأولياء، الفايدة أني نخليه يشارك ويختار هو شنو يحب. بيان سور عطاوني المعارك فيدباك، قالوا لي كيفاش يقرأ ويسمع في الموسيقى، قلت لهم على يوتيوب فما ميوزيك دو ريلاكساسيون، ميوزيك دو بريباراسيون دي زيكزامان، ميوزيك بتاع باك، ميوزيك بتاع دكتوراه، ميوزيك بتاع كونسونتراسيون. بالكيستيونات ونا بارتاجي فيديو. جاتون انكور دوتر بروبوزيسيون دوتر انيشياتيف كيما سي فتحي اللي نشكرو باب الجمعية مفتوح له. ديجا عندنا 5 بيرسون كي اون رومبلي لو فورمولير بور اديري باش يلتحقوا يكونوا معنا دي مومبر اكيد فعلي موديفي ويزيدونا الجمعية. مرحبا وسي تانومير بوغ نو. جاتون لينيسياتيف دو بيتي جون دو 12 ans اي فما مدام مودي بوسعيد حرم حداد. مرحبا. الو وي مرحبا بي مودي بوسعيد استاذ تعليمية. نشكرك برشا سي محمد، يعطيكم الصحة. محاضرة بالحق قيمة برشا واستفدنا منها. حبيت جست أنا نعطي تجربتي هكا بديت فيها. هي كيفاش كومو موتيفي ليليف، معناها كومو موتيفي ليليف باش يجي ليليف بالحق معناها يقرأ العالمية هو معناها راغب فيها هيحبها. خاطر بالنسبة لي ديما نحن العالمية لا بروغراماسيون بالنسبة لي صعيبة معناها يراها هي معناها كيفاش نعمل نخدم بالبيداغوجي اكتيف معناها التلميذ اللي هي الدرس المعكوس معناها التلميذ يكون يحضر الدرس نتاعو قبل ما يجي اترافير دي ليان يوتيوب اترافير انا نحضر له الدرس ونعطيه سيبور معناها سيبور دو كور هيك يكون عنده في الدار اترافير كيما قلت فيديو يوتيوب ولا انا نعطيه دي زيكزيرسيس هكا انتروداكتيف للسون تاعي معناها باش التلميذ ما يجيش يجي ديجا عنده دي كيستيون في مخه باش يجي يسال مش باش يجي يسال معناها مش باش يجي يتقبل المعلومه يسال. نجم نتفاعل معك شويه مدام مودي. مرحبا. فرحانين تحسهم شيخين والله عاملين كيف هما فرحانين اما نحس التجربه هذه يعني شويه الزلاف اللي متمتعين بها وبالحق معناها هما اللي هما خدامين بطبيعتهم هما يمكن زاد على عندهم الانترنت فرصه الانترنت اللي معناها فما شكون ما عندوش فما شكون اللي عنده الانترنت ويبخل يمشي للفيسبوك ويمشي للانستغرام ويمشي ما يمشيش
ما يخممش باش بالحق معناه باش يستغل الفرصه هذه اللي كمام هذاك فيها مجهود استاذ باش حضر الدرس هذاك خاطر في مجهود باش نحضر له باش نقرب له المعلومه فهمتني معناها نقولوا نحن هي انا التجربه مزيت كي بديت فيها والتلامذة نحاول انا باش نشجعهم نحاول باش نشجعهم اترافير كيما قلت لك معناها برافو حاول تصبر عليهم شويه تشوف قداش يخرج منهم وانا متاكد وزليكم في غمي الجمله نتاعي اللي باش نقولها مع نصبا انك انت كبيرك شيخه زايد عامله كيف اي صحيح انا فرحانه معناها نحس فما التعب نقول لازم باش يثمر لازم باش يجيب نتيجه معناها باش يعطي النتيجه نتاعو حتى لو كان توا معناها شويه تلاب اما اكيد باش يجيب معناها الريزولتا تري تري بيان يعطيك الصحه ميرسي بوكو نشجعو و à tout moment, إذا كان عندك une présentation, ou elle la partage, ou elle taure de la mobédre avec des visions, عاونك pour la promotion, pour l'encadrement, pour l'accompagnement. Merci bien, Aïcha. Monsieur, بربي عندي بروبوزيسيون دونك انت عندك دورات معناها دو فورماسيون في لي استابليسمون معناها لي زيكول الكل هل تنجم تفيد بور سونسيبيليزي بلوس وي بيان سور هنا تصير الكورديناسيون مع مدام انس وسي مجدي بديله نحن عندنا جروب كبير تاع دي زيكسبير كو سوا اللي حاضرين معنا في السومي دي زيكاتور ولا دوتر enseignants ou experts, nous sommes à votre disposition pour sensibiliser, pour motiver, pour encadrer et pour accompagner. Comment je peux communiquer avec vous? Directement, dès que comme la session, elle va vous contacter directement. C'est possible, Madame Mons? Oui, on pourrait envisager ça, oui. Très bien. Merci beaucoup à la coopération. À travers l'adresse email. À travers l'email par vision, à travers la messagerie par vision, ou Madame Mons, spécialement pour vous, à l'initiative du TERC, elle va vous contacter elle-même. Merci beaucoup d'avoir. Voilà, on a terminé normalement pour cette session. Merci beaucoup, si Mohamed de Vertix Saha. Un vrai succès pour cette session. Inch'Allah, comme il se doit. Inch'Allah, Voilà, qui parle si Mohamed Khams? Après ça. Donc, on agit et on attend l'interaction en bas. Donc, voilà. Ok, juste un cadeau à la grande vision. À nos supports, les chauffeurs, nous avons à l'école gratuitement, encouragement, les commentaires. Kif, le cadeau d'un PDF, et on a un training, nous avons à l'école, kif, capture d'écran. Et il y a des comme vous méritez, nous avons même comme barche interaction. Ok, c'est Mohamed, merci beaucoup. Je rappelle les membres de Maana pour la suite du programme. Inch'Allah, Rodouana, partie Hard Skills. Personnellement, je suis avec vous à 9h, Inch'Allah. Ou l'après-midi, ma coach Mohamed, Sabri Mohamed de Photoshop, pour la session Photoshop, puisqu'elle a été retardée vu le problème d'Internet. Donc, demain, je suis avec ma session prolongée à partir de 19h. Voilà. Merci. Au revoir. Merci. Au revoir. Merci, Hans. Merci beaucoup. Merci à vous. Bravo. Merci.